أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب العدة. مانا بۇ ئىددەت تۇتۇشنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ. يەنى ئىددەت تۇتۇش. بىز ئەمدى بابۇت تالاق، بابۇل خۇلئى ۋە تالاقى دېگەن بابقا كېلىپ، يەنى تالاققا ئائىت بولغان. يەنى تالاق دېگەن نېمە، خۇلئى تالاق دېگەن نېمە؟ ئۇنىڭدىن كېيىن تالاق ئىلال، تالاق زىھار، ئۈچ تالاق قانداق بولىدۇ دېگەن مەزمۇننىڭكى ئۈستىدە توختالدۇق. ئۇنىڭدىن كېيىن لىئان دېگەن نېمە دېگەن ئۈستىدە توختالدۇق. توختىلىپ، ئەمدى بۇ ئايال شۇنىڭ بىلەن ئېرىدىن ئاجراشتى. ئەمدى ئېرىدىن ئاجراشقاندىن كېيىن، يەنى ئەر كىشى قويۇۋەتتىم، يا تالاق قىلدىم، يا خېتىنى بەردىم دەپتۇ، بىر تالاق يا ئىككى تالاق قىلىپ ياكى ئۈچ تالاق قىلغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بىر يا ئىككى تالاق قىلغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئەر ئۇ ئايالنى رەسمىي ئۈزۈل-كېسىل قويۇۋەتمىگەن بولىدۇ. يەنى قويۇۋەتمىگەن بولىدۇ، يەنى نىكاھدىن بىراقلا چىقىپ كەتمەيدۇ. بۇ ئىسلام دىنىمىزنىڭكى ئەر كىشى ئەر-ئاياللارغا قىلغان بىر كەڭرىچىلىكى. ئەسلى ئەرنىڭكى ئۆزى مەن قويۇۋەتتىم، تالاق قىلدىم، خېتىنى بەردىم، ئاجراشتىم دېسە، ئەسلى بۇ ئەقلىمىز بويىچە بۇ زادى ئاجرىشىپ كەتتى، ھازىر ئۈزۈلۈپ كەتتى. نىكاھى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا قالمىدى دېگەن گەپ. ئەمدى ئەسلى شۇنى بىلدۈردى، ھازىر قويۇۋەتتىم، تالاق قىلدىم دېگەندىن كېيىن. لېكىن شۇ ئەر كىشىنىڭكى ئاغزىدىن ئاشۇ گەپ چىقسىمۇ ياكى ئۇ ئايالنىڭكى ئېرى ئۆلۈپ كېتىپتۇ. مەسىلەن دەيلى. ئۆلگەن ھاماناملا ئەمدى ئۇ ھېلىقى ئېرى ئۇ ئايالنىڭكى ئۇ ئەردىن نىكاھى مانا تۈگەيدۇ. ئەمدى مانا ئىسلام دىنىمىز مانا مۇشۇنداق بولسىمۇ، بۇ ئىككىيلەنگە، يەنى ئائىلىگە بۇ رەھمەت قىلىپ، بۇ ئەر-ئايال ئىككىلىسى پۇشمان قىلىشىپ ياكى ئەر پۇشمان قىلىپ، يېنىپ قېلىشنىكى، يەنى بۇرۇنقى نىكاھ بىلەن يېنىپ قېلىشنىكى مۇشۇنداق بىر ئىشلىرى بولۇشى مۇمكىن. ئالدىراڭسانلىق قىلىپ، ئاچچىقى كېلىپ، مۇنداق بولۇشى مۇمكىن دەپ. شۇڭا ئىسلام دىنىمىز بۇ ئىككىيلەنگە، يەنى ئائىلە ئىشىنى بىر ئاسانلىقچە قۇرغىلى بولمىغاندىكىن، ھەم ئەر كىشىنىڭكى ئۆزى ئاسانلىقچە بىر توي قىلالمايدۇ، ھەم ئايالمۇ شۇ. شۇنىڭ بىلەن ئاراندا توي قىلىپ قالغاندىكىن، ئۇنداق بىر ئېغىز گەپ بىلەن ئىشتىن چىقىپ كېتىدىغان ئىش يوق. ئۇنى شۇڭا ئىسلام دىنىمىز بۇنىڭغا بىر رەھمەت قىلىپ، دىنىمىز شۇ گەپنى ئىشلەتكەندىن كېيىن يەنە 3 ئاي، يەنى ئادەت كۆرىدىغان ئايال بولغان بولسا، 3 ھەيزگىچىلىك شۇ ئېرىم نېمىدەكى دەپ كۈتۈپ تۇرىدىغان، يەنى رەسمىي ئۇ ئايال ئۇ ئەرنىڭكى نىكاھىدىن تېخى چىقىپ كەتمەيدىغان، شۇ 3 ھەيز كۆرگەندىن كېيىن، ئاندىن كېيىن رەسمىي چىقىپ كېتىدىغان بىر ۋاقىتنى ئۇنى نېمە قىلدى، ئاشۇ ئاغزىدىن چىقارغان گەپنى تارتىپ، ئىددەت، يەنى 3 ھەيز تۈگىگەن ۋاقىتقىچە بولغان بىر ۋاقىتنى ئۇ ئەر-ئايالغا مانا ئاللا مۆھلەت قىلىپ شۇ بەردى. شۇ مۆھلەت قىلىپ بېرىپ، شۇ جەريانىدا 3 ھەيز تۈگەپ كەتكەن قەدەر ئەر كىشىنىڭكى ئۆزى پۇشمان قىلىپ، ھە، بوپتۇ، مۇنداق يېنىشىپ قالاي دەپ، مۇنداق بىر يېنىشىپ قالسا، نىكاھ قىلماستىن، مېھرى ئالماستىن، مانا شۇ ھېچقانداق قىلماستىن، مەن ئاغزىدا مەن نىكاھ، نېمە، يېنىشىۋالدىم. ياكى بولمايدۇ، بىر يەرگە بىر كىچىرىپ ئەكىرىپ، ياكى بىر يەردە تۇرۇپ، يا بىر يەرنى تۇتۇپ، ياكى مۇنداق بىر سىلاپ قويسا، ياكى جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ قويسا، شۇنىڭ بىلەن ئۇ يېنىپ قالىدۇ. يەنى ئەر-ئاياللىق، يەنى نىكاھدىن چىقىپ كەتمىگەن بولىدۇ. مانا بۇ ئىشنى قىلدى. بۇ ئىشنى قىلغاندىن كېيىن، بۇنىڭدا مەسىلەن، ئادەت كۆرگەن ئايال بولسا شۇنداق بولىدۇ، بۇ بىر. ئىككىنچىسى، ئادەت كۆرمىگەن، ئادەتتە توختاپ قالغان ياكى ئادەت كۆرۈشكە يەتمىگەن، مەسىلەن، قىز بالىلار، بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە بولىدىغۇ ئەمدى. مانا مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئايال، ئۇ ئېرى نېمە قىلىپ تاشۇنداق تالاق قىلىۋاتقان بولسا، مانا 3 ئاي ئىددەتچۇ تۇتىدۇ. بۇ نېمىنى بەردى. ئاندىن كېيىن ئۇ ئايالنىڭكى، مەسىلەن، ئېرى، مەسىلەن، ھامىلىدار ئىكەن. ھامىلىدار ۋاقىتتىكى ئۆزىدە بۇ ئەر ئۇ ئايالنىڭكى ئۆزىنى مانا قويۇۋەتكەن بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە شۇ ھامىلىدار ئايال شۇ بالىنى قاچان تۇغقان بولسا، تۇغقان سېكۇنتتىن باشلاپلا ئۇ ئايال ئېرىنىڭكى نىكاھىنى رەسمىي چىقىۋەتكەن بولىدۇ. ئاڭغىچىلىك تۇغقان قەدەر تېخى ئەرنىڭكى تېخى ئايالى بولۇپ تۇرىدۇ. ئەگەر پۇشمان قىلىپ نېمە قىلىپ قالسا، يېنىشىپ قالسۇن دەپ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن ئېرى ئۆلۈپ كەتكەن ئايال بار. ئېرى ئۆلۈپ كەتكەن بولسا، مانا بۇ ئايالنىڭكى ئۆزى، ئەمدى ئۆلۈپ كەتكەن ئەرنىڭكى ئۆزى يېنىشىپ قالدى دېمىسىمۇ. لېكىن شۇ ئايالنىڭكى ئۆزىگە 4 ئاي 10 كۈن مېنى كۈتۈپ تۇرسۇن، ئىككىنچى بىر ئەرگە تېگىمەن دەپ، نى بۇ كۆڭلىدە، نى گەپتە، ھېچقانداق بىر ئىشارەتتە مانا ھەم ئۆزى قىلمىسۇن، باشقا بىر ئادەم تەكلىپ قىلمىسۇن دەپ، مانا بۇ 4 ئاي 10 كۈننى نېمە قىلدى؟ ئۇنى بەكىتتى. ئەمدى 4 ئاي 10 كۈننى بەكىتىشتىكى ئۆزى، چۈنكى ئۇ ئەر-ئايال بۇ چوڭ بىر نېمەتكە كىرگەن بولغاندىكىن، بولۇپمۇ ئايالغا نىسبەتەن، شۇ ئايالنىڭكى ئېرى ئۆلۈپ كەتكەندىكى بۇنىڭغا مانا بۇ يەنە غەم قىلىپ، ئۇنىڭكى رەسمىي مۇشۇنداق بىر مۇسىبەت بولدى دەپ، ئۇنىڭكى قارىلىقىنى تۇتۇشتىن ئىبارەت بولغان، مانا 4 ئاي 10 كۈننى نېمە قىلغان؟ بەكىتكەن. ئەمدى 4 ئاي 10 كۈنى بەكىتىش نېمە ئۈچۈن ئۇنداق بەكىتىدۇ دېسە، بۇ ھېلىقى شۇ ئەرەبلەرنىڭكى شۇ جاھىلىيەت دەۋرىدە، جاھىلىيەت دەۋرىنىڭكى ئۆزىدە بىر ئادەمنىڭكى ئايالى ئۆلۈپ كەتكەن بولسا، ئايال قېلىپ قالغان بولسا، ئۇ ئايالنىڭكى ئۆزىنى ئاپىرىپلا شۇ ھېلىقى يالغۇز بىر يەرگە ئاپىرىپ، شۇ يەردە ئۆيگە سولاپ قويغان گەپكەن. سولاپ قويۇپ، ئۇ ئايالنىڭكى ئۇ يەردە ھېچقانداق ھېلىقى ئوبدان يەيدىغان، يەنى ياخشى كىيىدىغان، مۇنداقراق كىيىدىغان بىر ھالەتتە تۇرماي، مۇشۇ ئۆيدىنمۇ تالاغا چىقماي، بىر يىلغىچە ئاشۇ تاشلاپ قويىدىكەن. تاشلاپ قويغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئىددىتى چىقماقچى بولسا، بىر يىلدىن كېيىن شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايال چىقىدىكەن. چىققاندىن كېيىن ئۇ ئايالنىڭكى قېشىغا مانا شۇ ھېلىقى مۇشۇ تۆگىنىڭكى تېزەك بىر نەرسە كېرەكنى ئەكېلىپ، ئاشۇنداق بېرىدىكەن، ئۇنى يۈز كۆزىگە سۈركەپ، ئۇنىڭدىن كېيىن ئاشۇنداق قاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئايالنىڭكى ئۆزى ئاندىن كېيىن ئۇ ئىددەت توشىدۇ دەپ قارايدىكەن. مانا ئىسلام دىنىمىز بۇنداق بولمايدۇ. ئەگەر شۇنداق بۇ، چۈنكى ئۇنىڭكى ئادىتىدە ئايال دېگەن، مانا ئەر دېگەن چوڭ بىر نېمەت بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا بۇ ئايال ئۆزىنىڭ ۋاپادارلىق نېمىنى كۆرسىتىشى كېرەك دەپ، ئۇنى زۇلۇم قىلىپ ئاشۇنداق قىلىدىكەن. قاندىكىن ئىسلام دىنىمىز بۇنى ئىپتال قىلىپ، بۇنى خاتا بۇ ئىش دەپ، بۇنى ھەرقانچە قىلسىڭىز سىز 4 ئاي 10 كۈن قىلىسىز، ئۇنىڭدىن يۇقىرى قىلسىڭىز بولمايدۇ دەيدۇ. ئەمدى باشقا يەردىكى، مانا بۇ نېمە قارىساق، مانا باشقا يەردىكى مىللەتلەرگە قارىساق، ئاشۇنداق ئېرى ئۆلۈپ كەتسە، ئۇ ئايالنى قانداق قىلىدۇ؟ بىللە كۆمىدۇ. مانا بىللە كۆمۈۋاتىدىغان بۇرۇنقى دەۋردە بار يەنە جاھىلىيەت، يەنى مۇشۇ دىنسىزلارنىڭكى، مۇشرىك، بۇتپەرەس، ئاشۇلارنىڭكى. ھەم ھازىر شۇ ئىشلارمۇ بار. ئەمدى ئۇنى ئاساسىي جەھەتتە قويمايدۇ، يوق. ۋە ئۇنىڭدىن باشقا، مانا ئۆمۈر بويى ئەرگە تېگەلمەيدىغان. ھەتتا ئۇ ئەرگە تېگەلمەي، ئارقىدىن ئەگەر ئاشۇ رەسمىي ۋاپادارلىقىنى بىلدۈرۈش ئۈچۈن شۇ ئېرى بىلەن بىللە يېتىش كېرەك، ئېرى بىلەن بىللە كۆيدۈرۈش كېرەك دەپ، مەسىلەن، ھىندىستاننىڭ ھازىرغا قەدەر ئۇنى بىكار چىققان بولسىمۇ، يەنە ئاشۇ يىراق يېزىلىرىدا مۇشۇنداق بىر ئادەتچۇ بار. ئەرنىڭ ئۆلۈپ كەتكەنلىكى شۇ ئايالنىڭ شۇملۇقىدىن بولدى دەپ، ئۇنى ھېچقانداق جەمئىيەتتە ئورنىغا ئالمايدىغان، ئائىلىسىمۇ بىر ئادەمدەك ھېسابلىمايدىغان، ئاشۇنداق تاشلىۋاتىدىغان ئاشۇنداق بىر ھالەتچۇ بار. مانا بۇ ئىنسانىيەتكە، بولۇپمۇ ئەر-ئاياللىق، يەنى ئاياللىق بىر ئىنسانىي نۇقتىدىن قارىغان ۋاقتىمىزدا بۇ ھاقارەت، ئەڭ كەمسىتىش بولغاندىكىن، ئىسلام دىنىمىز بۇنى پۈتۈنلەي نېمە قىلىپ، ئۇنى ئەمەلدىن قالدۇرۇپ، ئەگەر ئاشۇنداق بىر ئىش بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە 4 ئاي 10 كۈن مانا روزا تۇتىدۇ، نېمە، ئىددەت تۇتىدۇ دەپ، ئۇنى نېمە قىلدى؟ ئۇنىچۇ بەكەتتى. يەنى، مانا بۇ ئىددەتنىڭكى نېمىسىچۇ مۇشۇ تۆت خىل بولىدۇ ئاياللارنىڭكى نېمىسى. ئەمدى ئىددەت دېگەن نېمە؟ ھەددە يەئىددۇ، بۇنىڭكى لۇغەت مەنىسى ھەددە يەئىددۇ يا يەئۇددۇ. ئىددەتەن، ھەددەن. ھەددە دېگەن سانىدى دېگەن گەپ. ھېسابلىدى. ئەھسا، يۇھسى، ئىھسا دېگەن مەنىدە كېلىدۇ. يەنى ئەدەتتۇ شەيئە ئىددەن. ئەدەتتۇ شەيئە ھەددەن ياكى ئىددەتەن دەيدۇ. بىر نەرسە مەن سانىدىم دېگەن گەپ. يەنى نېمە قىلدىم؟ ئۇنى پۈتۈنلەي ساناپ، ھەممىنىڭ ھېسابى قانچە ئىكەن دېگەن، مەن ھېسابىنى ئالدىم دېگەن مەنىدە بولىدۇ. ئاندا ئۇنىڭكى بۇ لۇغەت مەنىسى ساناش دېگەن گەپ. يەنى بىر، ئىككى، ئۈچ دەپ سانىغاننىڭ ئۆزىنى ئەرەبچىدە ھەد، يەنى ئىددەت، يەنى سانىماق دېگەن گەپ. ئىددەت دېگەن بۇنىڭكى نېمىسى؟ مەسدەر، يەنى سانىماق دېگەن گەپ. مەسدەرنىڭكى بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە مەپئۇل يا پائىل مەنىسى كېلىدۇ. بۇ يەردىكى ئىددەتەن مەپئۇل مەنىسىدە. يەنى سانالغان نەرسە. يەنى سانالغان نەرسە دەپ ئىددەتنىڭ ئۆزى دېيىشىمىز. ئىددەتنىڭكى شەرئىي مەنىسى نېمە؟ ئىددەتنىڭكى شەرئىي مەنىسى، ئايال كىشىنىڭكى ئۆزىنىڭكى شۇ ئەر-ئايال ھەر ئىككىلىسىنىڭكى نىكاھ ئىشلىرىنىڭكى ھەممىسى ئۈزۈل-كېسىل ئۈزۈلگەندىن كېيىن، مەسىلەن، ئۈزۈلۈپ قانداق قىپتۇ ئەر كىشى؟ قويۇۋەتتىم، تالاق قىلدىم، ياكى ئاجراشتىم دەپتۇ، ياكى بولمايدۇ، مانا ئۇ ئايالنىڭكى ئېرى نېمە قىپتۇ؟ ئۆلۈپتۇ. ئۆلگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى نىكاھ ۋە ئۇنىڭكى ئامىللىرىنىڭ ھەممىسى نېمە قىلدى؟ تۈگىدى. تۈگىگەندىن كېيىن مانا بۇ ئايال ئۆزىنى كۈتىدۇ، ساقلايدۇ، تەرەببۇس يەنى. ساقلاپ، قانچە ساقلايدۇ مانا؟ ئادەت كۆرىدىغان ئايال 3 ئاي، ئۈچ ھەيز ساقلايدۇ. ئادەت كۆرمەيدىغان، يېشى چوڭىيىپ كەتكەن ئايال 3 ئاي. مانا ئېرى ئۆلۈپ كەتكەن ئايال بولغان بولسا، ئۇ مانا بۇ 4 ئاي 10 كۈن ساقلايدىغان گەپ. ھامىلىدار ئايال بولغان بولسا، تۇغۇپ بولغۇچىلىك مۇشۇنداق ئۆزىنى ئىككىنچى بىر ئادەمگە، مەسىلەن، نېمە قىلىشقا، مانا ئەرگە تېگىشكە نېمە قىلىدۇ؟ ئۇنى ساقلاپ، ئۇ بىرىنچى ئېرىنى ساقلايدىغان گەپ. بىرىنچى ئېرى، يەنى بۇ ئېرىم ئەمدى پۇشمان قىلىپ قالغاندۇ، بەلكىم يېنىشىپ قېلىشىمىزنىڭكى ئېھتىمالى بار، دەپ، مۇشۇ ساقلىغانلىقىنىڭ ئۆزىنى، يەنى ئەرنىڭكى نېمىسىنى دەپ، ئىككىنچى بىر ئەر ھەر قانداق ۋاقىتتا لايىق دېگەن قەتئىي ئۇنىماي، مانا مۇشۇ قىلغانلىقىنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز ئىسلام شەرىئىتىدە؟ بۇنى ئىددەت دەيمىز. يەنى بىزنىڭ ئۇيغۇر تىلىدا ئېتى توشۇپتۇ، ئىددەت تۇتىدىكەن، ئىددەتنىڭكى ئىچىدىكەن دېگەن گەپ مەنمەنچۇ مۇشۇ ئەمدى. ئەمدى بۇ توغرۇلۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دېگەن؟ مانا بۇ ئىددەت تۇتۇشنىڭكى ئۆزى قۇرئانى كەرىم ۋە ھەدىسى رەسۇلۇللانىڭكى ھۆكمىگە ئاساسەن، مانا بۇ نېمە بولىدۇ؟ ئۇ پەرز، يەنى ۋاجىپ بولىدۇ. ئەگەر بۇ بىر ئايال مانا ئىددەت تۇتماي ئاشۇنداق ئەرگە تېگىپتۇ. يەنى يەنە بىر ئېرىنىڭكى ئاشۇ نىكاھى بار دېگەن گەپ، ئىددىتى بار دېگەن گەپ، ئىددەت تۇتتى دېگەن گەپ، ئېرىنىڭكى تېخى نىكاھى بار، چىقىپ كەتمىدى دېگەن گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەگەر ئاشۇنداق ئۇ ئايالنىڭكى ئۆزى ئىككىنچى بىر ئەرگە تېگىۋالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئايال ئېرىنىڭكى نىكاھى تۇرۇپ ئەرگە تېگىۋالدى دېگەن گەپ. بۇ ھارام. ئەگەر بۇ مەلۇم بولسا، ئىسلام دىنىمىز بۇنى ئاجراشتۇرۇۋاتىمىز. ئاجراشتۇرۇپ، ئەرنىڭكى، مانا، نىكاھى، نېمە، ئىددىتى توشىدۇ، ئۇندىن كېيىن تېگىسىز، تېگىسىز دەيمىز. ئىسلام شەرىئىتى بولسا ئۇنى ئاجراشتۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن سولاپ ياكى قىلىدىغان جازانى بېرىپ مۇشۇنداق قىلىدىغان گەپ ئەمدى. ھازىرقى كۈننىڭ ئۆزىدە ھەر بىر ئادەمنىڭ ئىمانى ۋە ۋىجدانىغا قاراقلىق بولغان نېمە ئۇ مەسىلە. ئەمدى بۇ ئىددەت تۇتۇشنىڭكى ئۆزىنى، بىر ئادەمنىڭكى ئۆزى ماڭا نېمە ئىشتى، ئۇ قويۇۋەتكەندىن كېيىن ئۇ مېنىڭ ئىشىم يوق، ئۇنداق بولسا مەن ئەرگە تەگسەم نېمە بوپتىكەن دەپ، ياكى ئەتىسى ياكى ئۆگۈن ياكى بىر ھەپتە ياكى بىر ئاي، 2 ئايدىن كېيىن، يا ئىككى ھەيزدىن كېيىن دەيلى، ھەيز دېگەن ئۇقامدۇ، ئۇقمامدۇ؟ ئاشۇنداق تېگىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بىلىپ تۇرۇپ، ئۇقۇپ تۇرۇپ، چۈشىنىپ تۇرۇپ، ماڭا دەپ ئۇنىڭغا كۆزگە ئىلماي، ئىنكار قىلىش جەھەتتە ئاشۇنداق نىكاھ قىلىپ، ئىككىنچى بىر ئەرگە ۋاي تېگىۋالغان بولسا، ئۇ قولدىن كېلىدۇ ياكى تېگىۋالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دىندىن چىقىدۇ. چۈنكى بۇ ئىددەت تۇتۇشنىڭكى مانا ھۆكمى قۇرئانى كەرىمدە بىر قانچە ئايەتنىڭكى ئۆزىدىچۇ سابىت بولغان. بىر ئايەت ئەمەس، بىر قانچە ئايەتتە. مانا، والمطلقات يتربصن بأنفسهن ثلاثة قروء. يەنە ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، يا أيها النبي إذا طلقتم النساء فطلقوهن لعدتهن وأحصوا العدة. وأحصوا العدة دېگەن ئەمر ئەمدى. سىلەر ئىددەتنى نېمە قىلىڭلار؟ ساناڭلار. يەنى شۇ ئايالنىڭكى قانچە ئىددەت ۋاقتى بار، ئۇ ۋاقتىنىڭكى تۈگەپ كېتىش نېمىسى ساقلاپ تۇرۇپ، مانا مۇشۇنداق قىلىڭلار بۇيرۇق. بۇ ۋۇجۇب پەرزنى مانا نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا يەنە بىر قانچە نېمىلەر بار، يەنە ئايەت بار. ئانداق بولغاندىكىن بۇ ئايەتكە ئۇ خېنىمنىڭكى ئۆزى مانا ئىنكار قىلغان بولىدۇ. يەنى بىلىپ تۇرۇپ ئاشۇنداق قىلماس. ئەمما سەل قاراپ، ۋاي، ما يەردە جىق لايىق چىقىپ قالدى. ئەگەر دەپ ئۆزىنىڭكى شەھۋىتى ياكى نەپسىگە تايىنىپ تۇرۇپ، ئانىڭ ھارام ئىكەنلىكىنى ئۇقۇپ تۇرۇپ، شۇنداق قىلىپ تۇرۇپ، ئۇقۇپ تۇرۇپ، ئەمدى بۇنى نەپسىگە چىدىيالماي، يا ئوبدان ئادەم چىقىپ قالدى، يا دەپ ئۆزى ھازىر دۇنيادا مەسىلەن، بۇنداق قىلىپ قالغان بولسا، يا بىر قىلىپ قويسا ھېچ بولماس، ياكى دەپ ئۇقماپتۇ، ياكى بىلمەپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم، ئۇ ئايالنىڭكى ئۆزى ئېغىر گۇناھكار بولغان بولىدۇ. ئەمدى شۇنى ئالغان ئايالنىڭكى، شۇ ئايالنى ئالغان ئادەمنىڭ ئۆزى ئىككىنچى بىر ئادەمنىڭكى ئايالىنى ئالغان بولىدۇ. تېخى ئۇ يەنە بىر ئادەمنىڭكى نىكاھى ئۈزۈل-كېسىلچۇ چىقمىغان بولىدۇ. مانا بۇ تۆۋەندە يەنە بۇ توغرۇلۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسلىرى بار. مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بۇ ئايالنىڭكى ئاشۇنداق ئېرى ئاجرىشىپ كەتكەن ۋاقتىمىزدا ئىددەت تۇتۇشلۇقى ئۆزى نېمە ئۇ؟ پەرز. پەرز. شۇنىڭدەك پۈتۈن ئۇممەتى ئىسلام زادى بىر ئايال ئېرىدىن ئاجراشقان ۋاقتى ئۆزىدە مانا ئىددەت تۇتۇش پەرز دەپ نېمە قىلغان، ئۇنىڭغا قارىغان. بۇنىڭ ھېچقانداق بىر ئالىمنىڭكى يا ھېچقانداق بىر مۇسۇلمان ئادەمنىڭكى ئىختىلاپى يوق. ۋە ئىددەت تۇتمايلا ئەرزى قوپۇپ تەگسە بولىدۇ دەيدىغان ئىش شۇ يوق. ئەمما مۇسۇلمان بولمىسا مەيلى، ئەمدى ئۇ قانداق ئۆزىنىڭ ئېتىقادىدا. ھەتتا مۇسۇلمان بولمىغاندىن كېيىن ئۆزى بۈگۈن تېگەمدۇ تېخى نىكاھسىز تۇرۇپ تېگىۋالىدىغان، نىكاھسىز تۇرۇپ خوتۇننى ئالماشتۇرىدىغان ئىشتاق نېمە بار ھازىر جاھىلىيەت دەۋرىنىڭ ئۆزىدە؟ مانا مۇشۇنداق ئېغىر ئەخلاقى بۇزۇق ئىشلارچۇ بار. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ توغرىلىق نېمە دېگەن؟ ئەمدى ھەدىسكە قارايمىز. بىرىنچى پەسىل. ئەبى سەلەمە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلدى بۇ ئادەم. پاتىمەتە بىنتى قەيس رازىياللاھۇ تائالا ئەنھۇمدىن رىۋايەت قىلىندى. بۇ ئايال پاتىمە بىنتى قەيس قۇرەيشى، قۇرەيشىلىككەن. شۇنداق دەپ رىۋايەت قىلدىكى، جەزمەن ئەبا ئەمر ئىبن ھەفس دېگەن ئادەم تالاق قىلىۋەتتى. بۇ ئادەم بۇ پاتىمىنى ئەلبەتتە، يەنى كېسىن، يەنى نىكاھنى ئۈزۈش شەكلىدە نېمە قىلىۋەتتى؟ تالاق قىلىۋەتتى. نىكاھنى ئۈزۈش دېگەن، نىكاھنى ئۈزۈپ تۇرۇپ تالاق قىلدى بىر، ئانا ئەلبەتتە دېگەن، بەتتە دېگەن، كەستى دېگەن گەپ. ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىنى ئالاقىنى كېسىپ ئۈزۈۋاتىدىغان شەكىلدە. ئۈزۈۋاتىدىغان شەكىل قاۋۇ قەتئىي يېنىشقا بولمايدىغان ئۈچ تالاق. شۇڭا بۇ ئۈچ تالاقنىڭكى ئۆزىدە يا ئۈچىنچى قېتىم، بۇرۇن ئىككى قاتا بولغان بولما، ئۈچىنچى قېتىم بولدى دېگەن گەپ. ياكى بولمايدۇ، تالاقنىڭ ئۆزى بىراقلا ئۈچ تالاق قىلىۋەتتى دەپ تالاق قىلىۋەتتى دېگەن گەپ. قەتئىي ئىككىنچى ئەرنىڭكى ئايالغا، ئايالنىڭ ئەرگە قەتئىي يېنىشقا ئىمكان بولمايدىغان نىكاھ دېگەن نەرسىنى ئۈزۈپ تازا تاشلاپ، مانا مۇشۇنداق قىلىۋەتتى دېگەن گەپ. يەنى ئۈچ تالاق قىلىۋەتتى دېگەن گەپ بولىدۇ. شۇ ئۈچ تالاق قىلىۋەتتى. ئۈچ تالاق قىلىۋاتقاندىن كېيىن بۇ ئادەم غائىبتى. يەنى مەككىدىچۇ يوقتى ياكى مەدىنەمدە يوقتى. شۇنىڭ بىلەن بۇ غائىب ئادەم، شۇ پاتىمىنىڭ قېشىدا يوقكەن ياكى تالاق قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە. ئەۋەتتى بۇ ئادەم بۇ پاتىمىگە ئۆزىنىڭكى ۋەكىلىنى. ئۆزىنىڭ ۋەكىلىنى مېنى نېمە بىلەن ئەۋەتتى؟ بىر ئارپا بىلەن ئەۋەتىپتۇ. ۋاي، مەن تالاق قىلىۋەتتىم، بۇنى تالاق بەت قىلىپ. ئەمدى مۇشۇ ئارپىنى بۇ ئايال ئىددەت توشقانغا قەدەر بۇنى يەپ ئىچىپ مۇشتاق تۇرسۇن دەپ. تۇرسۇن دېگەندىكىن شۇنىڭ بىلەن پەسەخەت ئەتتى. شۇنىڭ بىلەن بۇ پاتىمە بۇ نېمىگە، بۇ ئابا ئەمر ئىبنى ھەپسكە ئاچچىقى كەلدى. يەنى ئاچچىقى سەخەتە دېگەن، ئاچچىقى كەلدى، دۈشمەن تۇتتى دېگەن گەپ ياكى ئاز ساناپ قالدى دېگەن گەپ. ئەمدى بۇ دېگەندەك، بىر نەرسە بەرمىگەن ئاچچىقى كېلىپ، ئەمدى بۇ مۇشۇنچىلىك نەرسىنى بېرەمدۇ دەپ ئاچچىقى كېلىدۇ. يەنى ئاز ساناپ قالدى. بۇ ئارپا دېگەن نېمە بۇ؟ مۇشۇنىمۇ بۇنىڭكى نەپقەم دەپ بېرەمدىكەن دەپ بۇنى نېمە قىلىپ قالدى، ئۇنى ئاز ساناپ قالدى. ئاز ساناپ قالغاندىن كېيىن ساناپ، ساناپ قالغاندىن كېيىن بۇ نېمە قىلىڭ بۇ دەپ، ۋەكىلگە ئاشتاق دەپتۇ. ۋەكىلگە دېگەندىن كېيىن شۇڭا دېدى بۇ ۋەكىل. ۋاللاھى ما لەكى ئەلەينا مىن شەي. قەسەم ئاللاغىكى تېخى سىزنىڭ بىزنىڭ ئۈستىمىزدە ھېچقانداق بىر نەرسە يوق. چۈنكى ئابا ھەپس سىزنى ئۈچ تالاق قىلىۋەتتى. يەنى قەتئىي ئىككىنچى بۇنىڭدىن سىزگە يېنىشىدىغان، مەن نىكاھقا يېنىشىپ قىلىدىغان بىر نىكاھ يوق. نىكاھ پۈتۈنلەي ئۈزۈل-كېسىل بولسا ئۈزۈۋەتتى. يەنى ئۈچ تالاق قىلىۋەتتى. ئۇ سىز نېمە دەيسىز، نېمە تېخى بۇنى ئەۋەتمىسىمۇ بولىتى. تېخى مۇشۇنى دەپ ئەۋەتىپ قوي، ياخشىلىق قىلىپ، دەپ مۇشۇنداق دېدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئايال قانداق قىلدى ئەمدى؟ بۇ گەپنى قانداق دەيدۇ؟ شۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مۇراجىئەت قىلىدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئايال پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېشىغا كەلدى. كېلىپ بۇ ئەھۋالنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا دېدى. مانا ئەبۇ ھەپسە مۇشۇنداق تالاق قىلىۋەتتى، تالاق قىلىۋاتقاندىن كېيىن ئۇ ئادەم يوقتى، ئۆزىنىڭ ۋەكىلى مۇشۇنداق ئارپا بىلەن بىر نەرسە ئەۋەتىپتۇ ئەمەسما، ئىددەت تۇتسۇن دەپ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لەيسە لەكى نەپەقەتۇن. سىزگە نەپىقە يوق، دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىس يەنە قالغان مەزمۇندا تۆۋەندە كېلىدۇ. ئەمدى بۇ ھەدىسنىڭكى ئۆزىگە زاھىر قارىغان ۋاقتى ئۆزىدە، مانا بىر ئادەم بىر ئايالنى ئۆزىنى ئۈچ تالاق قىلىۋاتقان بولسا، ئۇنىڭغا ھېچقانداق نەپىقە يوق. زاھىر بۇ. بۇ. ئەمدى قۇرئانى كەرىم ۋە ئۇنىڭدىن باشقا يەنە ھەدىسلەر كېلىدۇ. بۇ ھەدىسكە ئاساسەن، ھەر قانداق بىر ئادەم ئۆزىنىڭ ئايالىنى يا ئۈچ تالاق، يا بىر، يا ئىككى تالاق قىلسا، ئۇنىڭغا قارىتا ئۇ ئادەمنىڭ شۇ ئايالىنىڭكى ئىددەت توشقان قەدەر، ئاشۇ تالاق قىلىشتىن بۇرۇن ئۇ ئايالغا نېمىنى قىلىپ بەرگەن بولسا، يېمەك-ئىچمەك، كىيىم-كېچەك، تۇرۇق جاي، ئەينەن شۇنىچۇ قىلىپ بېرىدۇ. بۇ مېنىڭ ئىمام ئەزەم قاتارلىق ئالىملار بۇنى ئاساس نېمە قىلىدۇ؟ بۇنى بىز ئاساس قىلىمىز، يەنى ھەنىپىي مەزھەپ. ئەمدى بەزى ئۆلىمالار شۇ تالاق بەت قىلىۋاتقان ۋاقتى ئۆزىدە، مانا ئۇ ئايالغا نەپىقە يوق، مانا بۇ ھەدىسكە ئاساسەن، ئەمما سۇكنا بار. چۈنكى سۇكنا بېرىشنىڭكى، يەنى تۇرالغۇ جاي قىلىپ بېرىشنىڭ ئۆزىدە باشقا ئايەت بار دەيدۇ. مانا مۇشۇنداق ئوخشىمايدىغان نېمىلەر بار، كۆز قاراش بار. يەنە بەزىلەر دەيدۇ، ئاشۇ نەپىقىسىمۇ يوق، سۇكناسىمۇ يوق دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ نەپىقىمۇ بەرمەيمىز، تۇرالغۇ جايمۇ بېرىشكە بولمايدۇ، ئۈچ تالاق قىلىۋاتقان بولسا، دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، كۆز قارايدۇ. ئەمما بىز، مەيلى ئۈچ تالاق قىلىۋاتسۇن، ئىككى تالاق قىلىۋاتسۇن يا بىر تالاق قىلىۋاتسۇن، ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇ ئايالنىڭكى ئىددىتى توشقان قەدەر، مانا ئۇ ئايالغا نېمە بېرىدۇ؟ تۇرالغۇ جاي، يەنى تالاق قىلىشتىن بۇرۇن نېمىنى قىلىپ بەرگەن بولسا، شۇنىڭكى ئەينى ئۆزىنى قىلىپ بېرىدىغان گەپ، مانا ئۇنىچۇ بېرىدىغانچۇ گەپ دەپ قارايمىز. بۇ توغرىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەم تۆۋەندە نەپەقات دېگەن بابلار كەلدى. شۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ باشقا ھەدىسلىرى بار. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قاتارلىق ساھابىلەرنىڭكى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئايالنى شۇ ئىددەت تۇتقاي، ئۇممۇ شەرىك دېگەن ئايالنىڭكى ئۆيىدە ئىددەت تۇتۇشقا مانا بۇيرۇدى. ئەمدى ئاشۇ يەردە ئىددەت تۇتۇڭ. چۈنكى بۇ ئايالنىڭكى ئەمدى ئادەم ئايال كەتكەندىن كېيىن تۆۋەندە يەنە تەپسىلىيرەك كېلىدۇ. يەنە بىر ھەدىس تۆۋەندە كېلىدۇ. بۇ ئايالنىڭ ئاغزى يامانكەن. ئاغزى يامان بولغاندىن كېيىن ئەرنىڭكى شۇ تۇغقانلىرى بىكار ئولتۇرماي تىللاپ ئاشۇ يەردە. شۇنىڭ بىلەن شۇ ئىش چىقىرىدىكەن. چىقارغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە تۇرسىڭىز بولمايدىكەن دەپ، شۇنىڭ بىلەن ئۇممۇ شەرىك دېگەن بىر ئايال باركەن، ناھايىتى ئوبدان ساھابە بىر ئايال. شۇنىڭ ئۆيىدە ئىددەت تۇتسۇن دەپ بۇيرۇپتىكەن. ئەمما ئىددەت تۇتقان ۋاقتىمىزدا ئىددەتنىڭكى ئۆزىنى بۇ ئايال نەدە تۇتىدۇ دېسە، قۇرئانى كەرىمدە ئەينەن بەكىتىلگەن ئاشۇ ئايەتكە ئاساسەن، ئاشۇ تالاق، ئۆزىنىڭكى تالاق قىلىۋاتقان ئېرىنىڭ ئۆيىدە تۇتىدۇ. ئېرى تۇتۇپ، ئىددەت توشقان قەدەر ئاندىن كېيىن ئېرى چىرايلىق ئاتا-ئانىسىنىڭ ئۆيىگىچە ئاپىرىپ قويىدىغان گەپ. مانا بۇ جەرياندا قانداق قىلىش ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا، مانا ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا بىر ئۆي بولغان بولسا، مەسىلەن، بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە ئۆيلەر جىق بايلارنىڭ بولىدۇ. بىر ئۆي بولغان بولسا، ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا نېمە، پاسىل بولغۇدەك. مۇشۇنداق بىر ئادەم ئوتتۇرىدا بىللە ياتىدىغان گەپ، شۇ ئىددەت توشقان قەدەر بىللە ياشايدۇ. يا شۇ ئەرنىڭكى ئاپىسى ياكى ئايالنىڭ ئاپىسى شۇ ئۆيدە تۇرۇپ، ئاشۇ ئىددەت توشقان قەدەر ئاندىن كېيىن ئايال چىقىرىپ، بولمىسا كەسكەن ئەمەس، ماڭا تالاق قىلدىم، يوقال دەپ ئۆيدىن چىقىرغان ئىشى يوق ئىسلام دىنىمىز. ئەگەر ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغىمىزدا ئايەتنىڭكى ھۆكمىگە قارشى چىققان بولىدۇ بۇ ئادەم. تۆۋەندە بۇ توغرىدا نېمە بار؟ ئايەت، ھەدىسلەر بار، بۇ بابتا ئايرىم كېلىمىز. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، تىلكى ئىمرەئەتۇن يەغشاھا ئەسھابى. مانا بۇ ئۇممۇ شەرىك دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئا گەپنى دەپ بولۇپ، ئاندىن كېيىن يەنە ما گەپنى دەپتۇ. مانا بۇ ئۇممۇ شەرىك دېگەن ئايال بىر ئايالدۇركى، كېلىدۇ بۇ ئايالغا مېنىڭ ئەسھابلىرىم. غەشا ياخشى، غەشا ياخشا دەيدۇ. غەشا ياخشا يەپ قالدى دېگەن گەپ. بۇنى ئاشۇ يەپ قالدى دېگەن مەنىنىڭكى ئاساسەن، بۇنى جىنسىي مۇناسىۋەت ئۆتكەزدى، جىما قىلىشتى. ھەم كىرىپ تۇردى، داۋاملىق شۇ، يەنە نېمە قىلدى؟ داۋاملىق ئاشۇ بېرىپ كېتىپ، يەنى مولچىلىق، يەنى يەپ قالغاندىن كېيىن ئۇنچە كۆپ كىرىپ تۇردى دېگەن مەنىدە بولىدۇ. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنداق بولسا، بۇ ئۇممۇ شەرىك ئايال، مېنىڭ ئەسھابلىرىم داۋاملىق بېرىپ كىرىپ، ئاشۇ ئەرلەر كىرىپ چىقىپ تۇرغان بىر ئايال، ئۆزى ناھايىتى ياخشى، مېھماندوست، شۇنداق ئۇلۇغ بىر ئايال. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەرگە داۋاملىق ئەرلەر كىرىپ چىقىدۇ، بۇ ئۆينىڭكى ئۆزىگە. ئۇنداق بولغاندىن كېيىن سىز، دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىئتەددى. ئىددەت تۇتۇڭ، سىز ئىبنى ئۇممۇ مەكتۇم دېگەن ئادەمنىڭ قېشىدا ئىددەت تۇتۇڭ. ئىددىتىڭ شۇ يەردە تۇتۇڭ، دەپتۇ. چۈنكى بۇ ئىبنى ئۇممۇ مەكتۇم قارىغۇ بىر كىشى. كۆز كۆرمەيدۇ. شۇڭا قويسا سىز، سىزنىڭ كىيىمىڭلىرىڭىزنى قويسىڭىز بولىدۇ. يەنى كىيىمنى سېلىپ، ئۆزىڭىزنىڭكى، مەسىلەن، ھىجاب، يەنى ياپىدىغان قېلىنراق كىيىم بولۇپ قالغان بولسا، ئۆينىڭ ئىچىدە شۇ كىيىملەرنى سېلىۋېتىپ، مۇنداق تۇرسىڭىزمۇ بولىدۇ. ئۇ چاغدا نېمىشقا؟ چۈنكى بۇ ئادەمنىڭكى كۆزىچۇ كۆرمەيدۇ. ئەمدى بۇ زاھىر شۇ. يەنى، ئەرنىڭكى كۆزى كۆرمىگەن ۋاقىت كۆرمىگەن بولسا، ئۇ چاغدا ئايال كىشى مۇشۇنداق يۈرسە بولىدۇ، ئايال قارىسىمۇ بولىدۇ دېگەن گەپ چىقىدۇ. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يۇقىرىقى ھەدىسلەردە دېگەندەك، ئەنە، مۇشۇ ئىبن ئۇممۇ مەكتۇم كەلگەن ۋاقتىمىزدا، يا رەسۇلۇللا، بۇ ئىككىسىكى كۆزى كۆرمەي، بۇ ئادەم كۆزى كۆرمەي، بىزمۇ ھىجابلىنىمىزمۇ دېگەن ۋاقىت، سىلىنى كۆرەمىز، سىلىنىڭ كۆزۈڭلار مېنى قارىغۇمۇ، سىلىنىڭ يېپىشىڭلار كېرەك دېگەنتى. بۇ يەردە ئەمدى، بۇ يەردە تەزەينى سىيابەكى دېگەن، بۇ يەردە ھەممىنى قىلىپلا بۇ چاغنىڭ ئۆزىدە، تۇرۇڭ دېگەن گەپ ئەمەس. يەنى سىز كىيىمنى قويۇۋاتسىڭىز، باشقا كىرىپ چىقىدىغان ئادەم بولمىغاندىكىن، ئۇ ئادەم كۆزى كۆرمىگەن، سىز ئۇ يەردە تۇرۇپ، بۇ يەردە تۇرۇپ، شۇنىڭ بىلەن ئۆزىڭىز راھەت ما ئۆيدىچۇ ياشىيالايسىز دېگەن گەپ بولىدۇ. قاچاندىكى ھالال بولسىڭىز، يەنى ئىددەتتىن چىقسىڭىز، ئۇ چاغدا ماڭىچۇ خەۋەر قىلىڭ، دېدى. ھە، ماقۇل دەپ، بۇ ئايال شۇنداق تۇردى، ئىددەت ئەشەدە شۇ تۇردى. تۇرۇپ ئەمدى دېدى، قارىغان چاغدا بۇ ئايالنىڭكى شۇ ئاتا-ئانىسى يوق ئوخشايدۇ ئەمدى. دېگەن بۇ، دېدى بۇ ئايال. ئۇ ۋاقىتتاكى مەن ھالال بولۇۋىدىم. يەنى ئىددەتتىن چىقىۋىدىم. دېدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە شۇنى دېدىمكى، مۇئاۋىيەت بىن ئەبۇ سۇپيان، ئەبا جەھمى دېگەن بۇ ئىككى ئادەم ماڭا لايىق بولدى، خەتەبانى. دەيدۇ. خەتەبەگە لايىق بولدى دېگەن گەپ، ۋاي ئالاي دەپ، ئىككىسى ماڭا لايىق بولۇپ كەلدى. ئىددەت توشقاندىن كېيىن، دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەمما ئەبۇ جەھم، ئۇ ئادەم ئۆزىنىڭكى ھاسىسىنى، تايىقىنى، مانا دۈمبىسىدىن مۈرىسىنى قويمايدۇ. داۋاملىق مۈرىسى تۇرىدۇ بۇ تاياقچى. داۋاملىق خوتۇننى ئۇرۇپ، بالا-ۋاقىلىرىنى مۇشتاق قىلىدىغان ئادەم. دېدى. ئەمدى يۇقىرىقى باشقا بىر ھەدىستە، ئەبۇ زەرراب دىن نىسا دەپ بار. بەزى ئۆلىمالىرىمىز بۇنىڭدا بۇ ئۆزىنىڭكى ھاسىسىنى ئۆزىنىڭ دۈمبىسىگە قويمايدۇ دېگەن گەپ، بەك ئىشلەيدىغان ئادەم بۇ، ئۆيدە ئانچە تۇرمايدۇ. ئۇ يەر بۇ يەرگە كېتىپ قالىدۇ. ئانداق بولغاندىن سىز ئائىلىدەك ياشىيالمايسىز، يەنە يالغۇز قېلىپ قالىسىز. ئۇنىڭدىن كېرە، ئەمما مۇئاۋىيەگە كەلسەك دەيدۇ، ئۇ ئوبدان بولمايدۇ دەپتۇ. ئەمما مۇئاۋىيەگە كەلسەك، سۇئلۇكۇن. ئۇ بەك كەمبەغەل، نامرات بىر ئادەم. ئۇنىڭكى مېلى يوق. ئانداق بولغاندىكىن سىز تېگىڭ، سىز ئۇسامەت ئىبن زەيدكە تېگىڭ دېدى، دەيدۇ. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بۇ ئايال بۇ ئۆزىگە ئەرگە تەگمەكچى بولغان ئادەمنىڭكى ئۆزىنى مانا مەسلىھەت قىلىپ سوراپ كېپتۇ. سوراپ قالغان ۋاقىت ئۆزىدە شۇ ھەدىسكە ئاساسەن، مەسلىھەت قىلىپ سوراپ كەلگەن ئادەم، سورالغان ئادەم ئۆزى ئەمىن دەپ. ئەمىن. ئانا ئۇنىڭدىن كېيىن ئىشىنىپ مۇنداق سورىغاندىن كېيىن، بۇ ئادەمنىڭ ئۆزى ئاشۇ ئادەمگە نىسبەتەن قانچە نېمە بولغان بولسا، ئەينەن شۇنىچە دېيىش كېرەك. ئۇ ئەمىن بولغاندىن كېيىن، ئۇ چاغ مۇنداق دەپ قالامىكىن، ئانداق دەپ قالامىكىن دېسىچۇ بولمايدۇ. مانا ئۇ ئادەم قانداق بولغان بولسا، ئۇ مەسلىھەت سورالغان ئادەمنىڭ ئۆزى، مانا ئەينەن دېيىشچۇ كېرەك. بۇنى دېسە ئۇ چاغ خاتاچۇ بولمايدۇ. غەيۋەت ھەم بولمايدۇ. چۈنكى ئائىلىنىڭكى ئىشىدا داۋاملىشىدىغان بولغاندىكىن، ئەگەر ئۇنداق دېمەي، ئۇ ئادەمنىڭ ئۆزى ياكى بەك ئەسكى ئىكەن، يا ھاراقكەشكەن، يا ئوغرى ئىكەن، ياكى مۇشۇنداق ئايالىنى بەك ئۇرىدىغان، مۇشۇنداق پاراكەندە تېپىپ تۇرغان ئايال بولسا، ئۇ ئادەم قوپۇپ، بۇ بەك ياخشى ئادەمتى، ئوبدان ئادەمتى دەپ خاتا شەكىلدە دېگەن بولسا، خىيانەتچى بولىدۇ. خىيانەت. شۇنىڭ بىلەن ئۇسامە ئىبن زەيدكە تېگىڭ دېگەن ۋاقتىمىزدا مەن ئۇنى سەت كۆردۈم دەيدۇ. بۇ ئۇسامە دېگەن ئۇ قۇل تۇرسا بۇ. قۇل بولغاندىكى قۇلنىڭ بالىسى-دە ئەمدى. قۇل بولغاندىكى ئۇ چاغنىڭ ئۆزىدە مەۋلا ئۇ. مەۋلا بولغان بولغاندىكىن ئۇنىڭ ئاتىسى زەيد. زەيد ئىبن سابىت بۇ نېمىتى ئۇ قاپقارا بىر قۇلتى، ئۇسامە دېگەن ئاپئاق بىر ئادەم ئىكەن. بۇ ھەممە ئادەم ئۇ يەردە قۇلدىن ئازاد بولغان بالا بولغاندىكىن، ئادەمنىڭ بالىسى بولغاندىكىن، بۇ قۇلدىن تۆۋەن دەپ كۆرىدىغان جاھىلىيەت دەۋرىنىڭ ئۆزىدە. چۈنكى ئۇ ئادەمنىڭ ئۆزىنى ئېشەكتەك، قويدەك كۆرگەندىكىن ئۇ ئادەم قاتارىدا ئەمەس. ئۇنىڭدىن ئازاد بولغان ئادەمنى شۇنداقراق كۆرىدىغان دەۋر ئىكەن. شۇ سەت كۆرۈپتۇ. سەت كۆرگەندىن كېيىن ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە داۋاملاشتۇرۇپ، ئىنكاھى ئۇسامە. ئۇسامىگە تېگىڭ. چۈن دېدى. بۇنى سەۋەبىنى دېمەي، مۇشۇنداق دەپ دېگەندىكىن، ماقۇل دەپ مەن ئۇسامىگە تەگدىم دەيدۇ. شۇنىڭ بىلەن قىلدى ئاللا تائالا بۇ ئۇسامىدە بىر ياخشىلىقنى قىلدىكىن، ۋاغتۇبىتتۇ. شۇنىڭ بىلەن ئاللا تائالا بۇ ئۇسامىدە بىر ياخشىلىق قىلدىكىن، مەن غىپتە قىلىندىم. ھەممە ئادەم قوپۇپ، مەن ئۇسامىگە تېگىۋالسام بولدىكى دەپ، ھەممە ئادەم ماڭا ئاشۇ ھېلىقى، مەن تېگىۋالغان بولسامكى دەيدىغان مۇشۇنداق ئارزۇ ئارمان قىلىدىغان بىر شەكىلدە بولۇپ كەتتىم. ئاللا بۇ ئۇسامىگە تېگىپ دەيدۇ. چۈنكى ئۇسامە ئىبن زەيد مېنى كېيىنكى دەۋرگە كەلگەن ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەڭ يېقىن مېنى ساھابىلىرىنىڭ قاتارىدىن. مانا ئۇنىڭدىن باشقا، ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەڭ يېقىن ساھابە، جىق ئىشلارنى قىلغان، مۇشۇنداق بولغاندىكىن، بۇ زاتنىڭكى ئابرۇ ئىناۋىتى ساھابىنىڭ ئىچىدە ئەڭ يۇقىرى دەرىجىگە يەتكەن. ئانداق ئۇ ئەڭ يۇقىرى دەرىجىگە يەتكەندىن كېيىن، ئەمدى بۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭكى تېگى قۇللۇق بولسىمۇ، لېكىن ئىسلامنىڭ شاراپىتى بىلەن ئۇ يۇقىرى دەرىجىگە ئۆرلىگەندىن كېيىن، بۇ ئايالنىڭكى ھۆرمىتىمۇ ئەرنىڭ ھۆرمىتى بىلەن ھۆرمەت تاپىدۇ. بولمىسىچۇ، ئۇ ئەر كىشى ھەرقانچە نېمە بولۇپ سەت باسقىنى بولسا، ئۇ چاغدا پاسىق بولغان بولسا، ھۆرمەتچى تاپالمايدۇ، ھەرقانچە ئايال كىشى ئۆزى نېمە بولسىمۇ. شۇڭا ئەر ئايالنىڭكى قانداق ھۆرمەت تېپىشنىڭ ئۆزى ئەرنىڭكى ھۆرمىتىگە باغلىق. دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن يەنە بىر رىۋايەتتە، مانا بۇ پاتىمەدىن بولغان رىۋايەتتە، پەس ئەمما ئەبۇ جەھل پەيغەمبەر شۇنداق دەپتۇ. پەس بىر كىشىكى ئۇ ئايال بەك ئۇرىدىغان كىشى ئۇ، دەپتۇ. بۇ ھەدىسنى شۇنداق رىۋايەت قىلغان. ئانداق بولغاندىكىن، يۇقىرىقى ئاشۇ ھەدىسنىڭكى، ئەمما ئەبۇ جەھل بۇ ھېلىقى ھاسىسىنى ئۆزىنىڭكى ھېلىقى بوينىدىن مۈرىسى قويمايدۇ دېگەننىڭ مەنىسى بولدى. يەنە بىر رىۋايەتتە شۇنى دەپ بار. جەزمەن بۇ پاتىمىنىڭكى ئايالى بۇنى ئۈچ تالاق قىلىۋەتتى دەپتۇ. بىرىنچى رىۋايەتتە ئەلبەتتە دېدى. شۇ ئەلبەتتە ئۈچ تالاق دېگىنىمىز شۇ. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلگەندىن كېيىن مۇشتاق بولدى، ئانداق بولدى، ماڭا دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، سىزگە نەپىقە يوق، مەگەر شۇكى ھامىلە بولسىڭىز. ھامىلىدار بولسىڭىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايالىڭ، ئېرىڭىز ئۈچ تالاق قىلىۋاتسا، ئۇ چاغدا نەپىقە بار، بولمىسا يوق، دېدى، دەيدۇ ئەمدى. يەنە دېمەك، بۇ ھەدىسكە ئاساسەن ئىددەت تۇتۇش نېمە ئىكەن؟ كېرەككەن. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىشىچە دېدى ئائىشە، جەزمەن پاتىمەت بىنت قەيس، يەنى يۇقىرىقى ئايال، بىر ماكان ۋەھش، بىر ماكانىكى ۋەھش ماكاندا، يەنى ھېچقانداق بىر ئادەم كەلمەيدىغان يالغۇز، ۋەھشى دېگەن نارى تا، ئاشۇنداق ئادەم كەلمەيدىغان، كىرمەيدىغان ئاشۇنداق بىر يەردە ئىددەت شۇ تۇتتى. پەس ئاندىن كېيىن ئەمدى بۇ سەۋەبنى مانىدا دەپتۇ. شۇڭا قورقۇلدى بۇ ئايالنىڭكى بىر تەرىپىگە. يەنى ئايالنىڭكى تەرىپىگىكى، ۋاي بۇ ئايال ئاشۇ يالغۇز ئاشۇ يەردە بولۇپ قالسا بىر چاتاق چىقامدۇ ياكى نېمە بولىدۇ، يا كېسەل بولۇپ قالسا ئۇققىلالماي مۇشتاق بولامدۇ دەپ ئۇنىڭدىن قورقۇلدى. قورقۇلغاندىن كېيىن شۇ جەھەتتە رۇخسەت بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئايالغا، مانا، يەنى يۆتكىلىشتە. يەنى ئاشۇ يەردىن يۆتكىلىپ، ئاشۇ ھېلىقى ئۇممۇ ئىبنى مەكتۇمنىڭكى ئاشۇ يېرىگە باشتا ئۇممۇ شەرىكنىڭكى كەلگەن، ئۇنىڭدىن كېيىن ئايال يۆتكىلىشكە نېمە قىلدى؟ رۇخسەتچۇ بەردى. يەنە بىر رىۋايەتتە دېدى، ئۇ ئائىشە، مالى پاتىمەتە. نېمە بولدى پاتىمەگە؟ پاتىمەت قەيسكە دېگەن گېپىگە. نېمە دېدى ئۇ؟ نېمە بولدى پاتىمەگە؟ ئايا قورقمامدۇ بۇ پاتىمە؟ ئاللادىن قورقمامدۇ؟ نېمە دېدى؟ نېمە ھەققىدە؟ ئۇنىڭكى سۇكنا يوق، نەپىقە يوق. يەنى بىر ئادەم ئايالنى تالاق قىلىۋاتقان ۋاقتى ئۆزىدە ئۇنىڭغا تۇرالغۇ جايى يوق ۋە نەپىقىسى يوق دەيدىغان مۇشۇ گەپنى مانا قاراپ تۇرۇپ دەپ، بۇ توغرىدا ئاللادىن قورقمامدۇ بۇ ئايالغا؟ نېمە بۇ گەپنى، خاتا گەپنى قىلىدۇ؟ بۇ قۇرئانغا ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ باشقا دېگەن ھەدىسىگە زىت گەپ ئەمەسمۇ بۇ؟ دەپ ئائىشە مۇشتاقچۇ كايىپ كېتىپتۇ. يەنى دېمەك، ئايال كىشىنىڭكى ئۆزىنى مانا تالاق قىلىۋاتقان ئۆزىدە ئۇنىڭغا نەپىقە بېرىش نېمە ئۇ؟ ۋاجىپ. شۇ ئۆيدە ئىددەتنى تۇتۇپچۇ تۈگىتىش كېرەك. سەئىد ئىبن مۇسەييەب رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇ سەئد. گەپ شۇنىڭ ئەمەس، يۆتكەلدى پاتىمىنى. يەنى مانا ئانىدا، يەنى يالغۇز بىر جاي، ۋەھشىي دېگەن ھېچقانداق بىر ئادەم يوق، مۇنداق بىر جاي. ئەمدى مانا يۆتكىلىشتە، يۆتكەلدى پاتىمىنى، شۇ پاتىمىنىڭكى تىلى ئۇزۇن بولغانلىقى ئۈچۈن، شۇ پاتىمىنىڭكى ئايالىنى، پاتىمىنىڭكى ئەرنىڭ تۇغقانلىرىغا. بولمىسا ئەنىكى، ھېلىقى ئابا ھەپسىنىڭكى ئاشۇ ئۆيدە، ئاشۇ يەردە نېمە قىلىدىغان گەپ، ئىددەت تۇتۇپ، شۇ يەردە قىلىدىغان گەپ ئەمەس، قۇرئان ھۆكمى شۇ. ئەمما ئايال نېمە ئۈچۈن يۆتكەلگەندۇ دەپ ئۇ يەردە گەپ قىلمىدى. ئۇممۇ شەرىك ياكى ئۇممۇ ئابدۇللا، ئۇممۇ ئابدۇللا، ئۇممۇ ئىبنى مەكتۇمنىڭ ئۆيىگە. بۇنىڭ سەۋەبى يوق. مانىدا يۆتكىلىشى دەپتۇ، بۇ ئائىشەمنىڭكىدە ئائىلىسى بىر، مانىدا بىر. بۇنىڭدا ئەمدى تىلى بەك ئۇزۇنكەن. بىكار تۇرماي ئېرىنىڭكى ئاكا-ئىنىلىرى تىللاپ ئىشەدە. ياكى ئاتىسى دەيلى ئەمدى. ياكى ئاشۇنداق قىلىپ، ئاشۇ قېينانىسى، قېيناتىسىغا ئاشۇنداق قىلماي ئۇرۇشۇپ، ناھايىتى ئاغزى يامان بىر خوتۇنكەن. ئاغزى يامان خوتۇن بولغانلىقى ئۈچۈن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئايال بۇ يەردە ئىددەت تۇتمىسۇن. چۈنكى ئۇ يوق بولغاندىن كېيىن ئۇ ھېلىقى ئەبۇ ھەمس. ئانداق بولغاندىن كېيىن، ئۇممۇ شەرىكنىڭ ۋاسىتە ئۇ يەر بولمايدىكەن دەپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن، ئۇممۇ ئىبنى مەكتۇمنىڭ قېشىغا بارسۇن دەپ ئاشۇنداق قىلغانتى. دەيدۇ دەي. يەنى دېمەك، ئاياللارنىڭكى ئۆزى ئاش ئېرىنىڭكى ئۆيىدە ئۆزىنىڭكى ئېرى باردەك ئىددەت تۇتۇش ئىمكانى بولمىسا، ئاندىن كېيىن باشقا يەرگە نېمە قىلىدۇ؟ يۆتكەلسە شۇ بولىدۇ. يا ئاتىسىنىڭ ئۆيىگە، يا باشقا يەرگە يۆتكىلىپ، ئۇنىڭدىن كېيىن شۇ نەپىقىنىڭكى ھەممىنى ئاندىن كېيىن ئېرىچۇ بېرىدۇ. ئۇ سەۋەبچى كىمدە بولدى؟ ئەمدى ئەدە بولغان بولدى. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ جابىر، تالاق قىلدى، مېنىڭكى تالاق قىلىنغان ئىدى. مېنىڭكى ئاپام، يەنى ھامماچام، ئۈچ تالاق قىلىنغان شۇ ئىدى. ئاپامنىڭكى يا سىڭلىسى يا ئاچىسى دەيدۇ. شۇنىڭ بىلەن ئىرادە قىلدى بۇ ھامماچان شۇكى كەسكەي ئۆزىنىڭكى خورمىسىنى كېسىشنى نېمە قىلدى؟ ئىرادە قىلدى. يەنى جەددە يەجۇددۇ دېگەن كېسىش دېگەن گەپ. ئۆزى خورمىنى كېسىپ، ئەمدى ئىددەت ئۈچ تالاق باتقاندىن كېيىن ئىددەتنىڭ ئىچىدە ئۆي سىرتقا چىقسا بولمايدۇ. ئەمدى بۇ ئايال قوپۇپ ئىددەت توشقان قەدەر شۇ خورمىزارلىق بىر باغۋەنچى ئىكەن. ئۇ خورما باغقا چىقىپ، خورمىنى بىر كېسىپ، ئۇ بۇ ئىشنى قىلغانلىقى ئۈچۈن ئىرادە قىلدى. شۇنى قىلمىسام بولمايدىكەن دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن توستى بۇنى بىر ئادەم ئۇنى چىقىشقا. شۇ ئىددەت تۇتقان ئۆيدىن چىقىش توسۇن. قانداق بولسا سەن چىقساڭ، ئىددەت ئۆيدە جىممە تۇرۇپ تۇتىسەن دەپ، تېخى كۇپۇر دەۋرىگە يېقىن بولغاندىكىن، كۇپۇر دېگەن جاھىلىيەت دەۋرىدە ئايالنى قاپقارا بىر يەرگە ئاپىرىپ سولاپلا قويىدىغان گەپكەن. ئاشۇ تاشلىۋالىدىغان گەپكەن. بىر يىلغىچە. ھېچ نېمە قىلماي، بىچارە شۇ ئەڭ كىيىمنىڭ ناچىرىنى كىيىپ، يېمەكنىڭ ئەڭ ناچىرىنى بېرىدىغان گەپكەن. شۇ تېخى ئۇ بولغاندىكىن، شۇنىڭ بىلەن بۇ ئايال پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېلىپ دېدىكى، مۇشتا مۇشتا بولدى دېگەندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، بەلا، ئۇ بېرىڭ، ئۇ بارمىسىڭىز بولمايدۇ، سىز ئاشۇ چارۋىچى نېمە، باغۋەنچى بولغاندىكىن ئۇ خورمىنى كېسىڭ، مۇشتا قىلىڭ. ئانداق بولغاندىكىن، پەس كېسىڭ، سىزنىڭ خورمىڭىزنى كېسىڭ. كېسىپ، ئاشۇنداق ئېتىز ئىشنى قىلىپ، زۆرۈر بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە چىقمىسىڭىز زادى بولمايدىكەن. سىزدىن باشقا ئادەم يوق. ئانداق بولغاندا سىز ئۇ يەردە قىلىدىغان ئىش شۇ. مانا بۇ باغۋەنچىلىك ئىشىنى سىز قىلمىسىڭىز باشقا ئادەم يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ؟ ئۇنى قىلمىسىڭىز، ئۇ بولمىسا، ئاندىن كېيىن نېمە يەيسىز؟ زۆرۈر ئىش بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداق چىقسىڭىزچۇ بولىدۇ. ئەمما زۆرۈر سىز چىقسىڭىز بولمايدۇ. چۈنكى شەن ئىمىدكى شۇكى سەدىقە بېرىشىڭىز مۇمكىن. ئەمدى شۇ خورمىنى ئوتاپ، خورمىنى، شۇ خورمىسىنى تېرىپ، مۇشۇنداق قىلىپ، بۇنىڭ چىققان پايدا، نېمىدە ئالغان نەرسىنىڭ ئۆزىنى سەدىقە بېرىشىڭىز مۇمكىن. ياكى قىلىشىڭىز مۇمكىن بىر مەرۇپ ئىشنى. شۇ ئارقىلىق ئاشۇ ئوتاپ، ئاشۇنداق بىر ئىش قىلىپ، زۆرۈر ئىشنىڭ جەھىتىدىن. ئاندىن كېيىن بۇنىڭ بىلەن، ئاندىن كېيىن بۇنى پايدىلىنىپ، ئاندىن كېيىن بىر يەرگە، غېرىب مىسكىنلەرگە ياكى ئۇ يەر بۇ يەرگە ياكى مەسچىت سېلىش ياكى بالىنى ئوقۇتۇش دېگەن مۇشۇنداق بىر ئىشلار شۇ قىلىشىڭىز مۇمكىن. قىلىڭ ئۇ دۇرۇس. يەنى دېمەك، مۇشۇ ئىددەت تۇتقان ئايالنىڭكى ئۆزى مانا مۇشۇنداق زۆرۈر بىر ئىش بولۇپ قالغان بولسا، قانداق قىلىش كېرەك؟ شۇ زۆرۈرەت ئىشىنىڭكى بولغان قەدەر شۇ ئىشقىچۇ چىقسا بولىدۇ. چىقمىسۇن دەيدىغان ئىشچۇ يوق. مەسىلەن، ئۆيىنىڭ ئۆزىدە ئولتۇرسا، مەسىلەن، دۇكاندىن ھازىرقى دەۋردە دەيلى، يا ئۇ يەر بۇ يەردە بىر يەردە بىر نەرسە ئەكىپ بەرمەيدۇ. ئەكىپ بەرسە ياخشى، ئەكىپ بەرمەي ئۆزى چىقىپ، ئۆزى دۇكانغا كىرىپ شۇ نەرسىنى ئېلىپلا كىرىپ كەتسىچۇ، ياكى بولمايدۇ، باشقا بىر بازارغا بارىدىغان ئىش چىقىپ كەپتۇ، ياكى بىر يەرگە بارىدىغان بولۇپ كەپتۇ، شۇ ئىشنى قىلىۋېتىپلا كېلىپلا، مانا زۆرۈر بولۇپ قالغاندىن كېيىن ئۇ چاغدا ئۇ ئىشنى قىلسىچۇ بولىدۇ. مىسۋەر ئىبن مەخرەمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن سۇبەيئەتەل ئەسلەمىيە رەزىياللاھۇ تائالا ئەنھا مانا يەڭگىدى بۇ ئايال ئۆزىنىڭكى ئېرى ئۆلۈپ كەتتى، ۋاپاتىدىن كېيىن بىر قانچە كېچە. بىر قانچە كېچە ئۆلۈپ كەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئايال تۇغۇپ قالدى. پەس كەلدى، دەيدۇ ئەمدى. ئەمدى نۇپىسەت دەپ كېلىدۇ، ئەسلى بۇ مەجھۇل كېلىدۇ، ئەسلى بۇ مەلۇم كېلىشى كەلمەيدۇ. نىپاس دەيمىزغۇ، نىپاس دېگەن گەپ ئايالنىڭكى ھېلىقى مۇشۇ تۇغقاندىن كېيىنكى ۋاقىتنىڭكى ئۆزىنى نېمە دەيمىز ئۇ؟ نىپاس. ئايالنىڭكى ئادەت، مانا شۇ ھەيز كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىنى نېمە دەيتتۇق؟ ئۇنى ھەيز دەيتتۇق. مانا نىپاس دېگەن بالا تۇغقاندىن كېيىن مەلۇم مۇددەتتە كېلىدىغان ھېلىقى قان، ئۇ بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىنى نىپاس دەيدۇ ئەرەبچىدە. بۇنى شۇڭا نۇپىسەت دەپ كېلىدۇ، نەپەسەت دەپ كەلمەيدۇ. چۈنكى نۇپىسەتنىڭكى نىپاس قىلىندى دېگەن گەپ، يەنى بۇنى قىلغۇچى ئاللا ئاشۇنداق ياراتقاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن مەجھۇل پېئىل كەلتۈرىدۇ. شۇ ئېرى ۋاپات بولغاندىن كېيىن بىر قانچە كۈندىن كېيىن بۇ ئايال ئەمدى تۇغۇپ قالدى ئەمدى. ھامىلىدار ۋاقىت قويۇۋېتىپتىكەن. شۇڭا بۇ ئايال پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلدى. كېلىپ پەس رۇخسەت سورىدى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بۇ ئايال شۇ ئەمدى ئەرگە تەگكەن. مەن ئەرگە تەگسەم بولامدۇ؟ مېنى مۇشۇنداق ئېرىم ھامىلىدار چاغدا قويۇپ، نېمە قىلىۋاتقان، قويۇۋاتقان. تېخى قويۇۋېتىپ، تېخى ئىككى-ئۈچ كۈن بولا بولماي تۇرۇپلا، مەن يەڭگىدىم. يەڭگىدىم، ئىددەتتىن چىقتىممۇ، چىقمىدىممۇ، ئەمدى ئەرگە تەگسەم بولامدۇ، بولمامدۇ دەپ سوراپتۇ. سورىغان ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئايالغا ئىزنى بەردى. رۇخسەت تەگسە، ئەمدى ئىددەتتىن چىقتىڭىز، تۇغقان مانامنى چىقىپ كەتتىڭىز، ئاندىن كېيىن تەگسىڭىز شۇ بولىدۇ دېدى. شۇنىڭ بىلەن بۇ ئايال ئەرگە تەگدى، دېدى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مۇشۇنداق ھامىلىدار ئايالنىڭكى ئىددىتى چىقىشنىڭكى ئۆزى. مەسىلەن، ئۇ ئەرنىڭكى ئۆزى ئۇ ئايالنى قويۇۋېتىپ، مەسىلەن، يېرىم سائەتتىكى يا 1 مىنۇت يا 10-15 مىنۇتتا تۇغۇپتۇ. تۇغقان بولسا، شۇ تۇغقان ھامىلىدارنىڭ ئىددەتتىن چىقىپ كېتىدۇ. ئۇ ئايالنىڭ ئۆزى ھامىلىدار بولۇپ، مەسىلەن، يېڭى يا 1 ئاي، 2 ئاي بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئۇ ئايال قويۇۋەتكەن بولسا، ئاشۇ ئايال ئاشۇ 9 ئايغىچىلىك، يەنى ئاشۇ بالا تۇغقۇچىلىك ئادەمنىڭكى ئىددىتىدىن چىقىپ كەتمەيدۇ. شۇ ۋاقىتتا نەپىقىنى بېرىپ تۇرىدۇ ئەمدى. مۇنداق ئىش. ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلدى، ئۇممۇ سەلەمە كەلدى بىر ئايال پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كېلىپ دېدىكى، يا رەسۇلاللا، جەزمەن مېنىڭ قىزىم ۋاپات بولۇپ كەتتى، بۇ قىزدىن ئۇنىڭ ئېرى ۋاپات بولۇپ كەتتى. ئېرى ئۆلۈپ كەتتى. ۋە جەزمەن مانا شىكايەت قىلدى بۇ قىزىم ئۆزىنىڭ كۆزىنى. يەنى كۆزى ئاغرىپ كەتتى. كۆزى ئاغرىپ كەتتى. ئايا پەس، مەن سۈرمە تارتىپ قويمايمەنمۇ، شۇ قىزىمنىڭكى كۆزىگە سۈرمە تارتسام بولامدۇ؟ دېدى. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ياق، سۈرمە تارتسىڭىز بولمايدۇ دەپ ئىككى يا ئۈچ قاتا دېدى. مانا مۇشۇنىڭكى ھەممىسى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ياق دەيدۇ. ياق، ياق بولمايدۇ دەيدۇ. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، گەپ شۇنىڭ ئۈستىدە ئەمەستۇر، بۇ قىزىڭىزنىڭكى ئىددەت تۇتۇش ۋاقتى 4 ئاي 10 كۈن. مانا 4 ئاي 10 كۈنگىچە سىز ئۇ قىزىڭىزغا قانداق قىلسىڭىز بولمايدۇ، مانا سۈرمە تارتسىڭىز بولمايدۇ، چىرايلىق كىيىم كىيىشكە بولمايدۇ، پۇراقلىق كىيىم كىيىشكە بولمايدۇ. مانا، ئۆزىنى تۈزەپ مۇنداق قىلىشقىچۇ بولمايدۇ دېدى، مەزمۇن بۇ. ۋە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋە بولغان ئىدى سىلىنىڭ بىرىڭلار جاھىلىيەت دەۋرىدە. نېمە بولغان؟ قانداق ئاشۇ ئېرى ئۆلۈپ كەتسە قانداق قىلىسىلەر بىرىڭلار؟ ئاتىتى بۇ بىرىڭلار. مانا ئاشۇ تۆگىنىڭكى مايىغىنىڭكى ئۆزىنى ئاتىتى، يىلنىڭكى بېشىدىن نېمە قىلدى؟ ئاتىتى. يەنى تالاق قىلىپ، تالاق قىلغان ئاشۇ يىلنىڭكى بېشى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىكى تالاق شۇ نېمىنى ئاتىتى، تۆگىنىڭكى مايىغىنى ئېتىپ، ئاندىن كېيىن ئىددەتتىن چىقتى. يەنى ئۇ بىرىڭلار جاھىلىيەت دەۋرىدە بىر يىل ئاشۇ يەردە سولىۋېتىپ، بىر يەرگە شۇنداق ئاپىرىۋېتىپ، جىممىدە ھېچقانداق قىلماي ئاشۇنداق تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئىددەت توشقان دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە يا قوينىڭكى، يا تۆگىنىڭكى تېرىسىنى ئەپ چىقىپ، ئاندىن كېيىن ئۇ ئايالغا بېرىپ يۈز-كۆزىگە سۈركەپ، ئاندىن كېيىن ئۇ يەردە ئاندىن چىقىپ، ئاندىن كېيىن مېڭىپ ئۇ يەرگە تاشلىۋېتىپ، مۇشۇنداق قىلىپ، ھەتتا سەت بىر قىلىقلىرى باركەن، ھېلىقى ئاقىنى، ھېلىقى تۆگىنىڭ نېمىسى مۇشۇنداق بىر سۆيدى دەپ بار، ھېلىقى مۇنداق بىر تەقبىل قىلدى دېگەن بىر. ئاشۇنداق قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن، ھو، ئىددەتتىن ئەمدى چىقتى دەپ، ئانداق قىلدى، مۇشتاقچۇ قىلدىكەن. مەن سىلىچۇ مۇشتاق قىلدىڭ جاھىلىيەت دەۋرىدە. ھازىر ئاللا تائالا سىلىگە ئىكرام قىلىپ، ئىنئام قىلىپ، بۇ زۇلۇم بولىدۇ ئايال كىشىگە دەپ، ئەكەل قانچە قىلىپ كەتسۇن، 4 ئاي 10 كۈن قىلىسىز دېگەن مۇشۇ ھۆكۈمنى بەركەتكەن. ئاندىن 4 ئاي 10 كۈنگىچە بۇ ئىشنى قىلمىسۇن دېدى، دەيدۇ ئەمدى. ئۇممۇ ھەبىبە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلدى ۋە زەينەپ بىنتى جەھش رەزىياللاھۇ تائالا ئەنھۇملاردىن رىۋايەت قىلىندى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىنىدۇ. نېمە دەيدۇ؟ ھالال بولمايدۇ بىر ئايالغىكى ئۇ ئاللاغا ۋە قىيامەت كۈنىگە ئىمان ئېيتىدىغان ئايالغا ھالال بولمايدۇ شۇكى، مانا، شۇكى قارىلىق تۇتقاي، مانا بۇ ئايال بىر ئۆلۈپ كەتكەن بىر كىشىگە، ئۆلۈپ كەتكەن تۇغقانلىرىغا، مەيلى ئاپىسى بولسۇن، مەيلى ئاتىسى، ئاچا-سىڭلىسى يا ئاتىسى بولسۇن، مانا بۇ ئايالغا 3 كۈندىن يۇقىرى قارىلىق تۇتۇشقا بولمايدۇ. ئىسلام دىنىمىز ھۆكمى بۇ. مەن ئۇ ئايالنىڭكى ئاتىسى يا ئاچا-سىڭلى يا بالىسى ئۆلۈپ كەتكەن بولسا، 3 كۈندىن يۇقىرى قارىلىق تۇتۇشقا بولمايدۇ. ئەڭ يۇقىرى 3 كۈن. لېكىن ئېرىگە 3 كۈندىن يۇقىرى قارىلىق تۇتۇش كېرەك. ئۇ 3 كۈندىن يۇقىرى قاۋۇ كۈن، 4 ئاي 10 كۈن. مانا 4 ئاي 10 كۈن قارىلىقچۇ تۇتۇش كېرەك، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. مانا ئەھەددە يۇھىددۇ ئىھداد دەيدۇ ئەرەبچىدە. مانا ئەھەددە يۇھىددۇ ئىھداد دېگەن قارىلىق تۇتتى دېگەن گەپ. يەنى بىر ئادەمنىڭكى، ئايالنىڭكى تۇغقانلىرى ئۆلۈپ كەتسە، ئۇنىڭدىكى مەن قارىلىق تۇتتۇم دەپ ھېچقانداق بىر ھېلىقى ئۆزىنى تۈزەشتۈرۈپ تۇرغان، مېھماندارچىلىق، خاشىۋال بولغان بىر ئىشنى قىلمايدىغان ۋاقىت. قىلمايدىغان ئىشنىڭكى ئۆزىنى ھەممىنى تەرك ئېتىپ، قاپقارا تۈمۈدەك قىلدى دېگەن گەپ. جىممىدە تۇرۇپ، ھېچقانداق قاپقارا، قارا. يەنى ئۇ ئۆزىنى قارىدەك قىلىپ، مانا مۇشتاق قىلىدۇ. مەيلى ئۇ ئايالنىڭكى، مەيلى نېمە بولسۇن، قانداق بولسۇن، ئۆزىنى ھاۋا قىلىپ يۇمشاپ، ئۇنداق شۇ ئىشنى قىلمايدۇ. قاتتىق بولۇپ، مۇشۇ جىممىدە قۇپقارا تۇرىدۇ دېگەن گەپ. ئىھداد دېگەن گەپ. تۈمى، ھەدىد دېگەن تۈمى يا ئەمدى. مانا مۇشۇنچۇ ئاشتاق دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئېرى قارىلىقچۇ تۇتىدۇ، دېدى، دەيدۇ. ئۇ 4 ئاي 10 كۈن، ئەمما ئۇنىڭدىن باشقا قالغان ھەر قانداق تۇغقانلىرىغا 3 كۈندىن يۇقىرى تۇتۇشى بولمايدۇ. ئۇممۇ ئەتىيە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلدى، شۇنداق جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: قارىلىق تۇتمايدۇ ئايال كىشى ئۆلۈپ كەتكەن تۇغقىنىغا 3 كۈندىن يۇقىرى قارىلىقچۇ تۇتالمايدۇ. پەقەت ئەرگە تۇتىدۇ. يەنى قانچە كۈن؟ 4 ئاي 10 كۈن. ۋە قارىلىق تۇتۇش مۇنداق بولىدۇ. كىيمەيدۇ بۇ ئايال، مانا بويالغان، سېرىق بويالغان كىيىمنى كىيمەيدۇ. سېرىق رەڭلىك كىيىمنىچۇ كىيمەيدۇ. پەقەت مانا سەۋب ئەسف، ئەسف دەيدىغان، يەنى باغلانغان، يەنى مۇشۇنداق بىر نېمە بار، كىيىم بار، يەنى بىر تون، بىر خىل تون باركەن. ئۇ توننىڭ ئۆزى ھېلىقى ئاشۇ توقۇشتىن بۇرۇن ئاشۇ يىپنىڭكى ئۆزىنى بىر رەڭگە بوياپ، مۇشۇ ئارقىلىق توقۇلغان بىر كىيىم باركەن، ئۇ كىيىمنىڭ ئۆزى ئەسف دەيدىكەن. مانا بۇ كىيىمنى كىيسە بولىدۇ. چۈنكى ئۇنى ئاشۇ توقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە يىپنى ئاشۇ توقۇشتىن بۇرۇن بويىغان بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەسلى مۇشۇنداق بولسۇن دېگەن گەپ. ئۇ رەڭ ئۈچۈن بولمىسۇن، يەنى زىننەت ئۈچۈن بولمىسۇن دېگەن گەپ. بۇنداق بىر كىيىم كىيسە بولىدۇ. مانا سۈرمە تارتالمايدۇ بۇ ئايال. مانا بۇ قارىلىق تۇتقان ئايال سۈرمە تارتىشقىچۇ بولمايدۇ. مانا بۇ سۈرمە بۇ ئايالنىڭكى ئۆزى، ئېرى ئۆلۈپ كەتكەن، يا، ئېرى ئۆلۈپ كەتكەن ئايالنىڭ ئۆزى، مانا خۇشبۇي نەرسىنىچۇ ئىشلىتالمايدۇ. سىلىيالمايدۇ. مەيلى ئەتىر بولسۇن، مەيلى پۇراق سوپۇن بولسۇن، يا شامپۇان بولسۇن، بۇ نەرسىنى ئىشلىتىشكە بولمايدۇ. مەگەر قاچانكى پاك بولسا ئۇ ئايال، ئاندىن كېيىن بولىدۇ. يەنى قاچان پاك بولۇپ، ئىددەتتىن چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە بولىدۇ. قانداق چاغدا؟ قۇس ياكى ئەزپار ناملىق، مانا بۇ ئەتىر ئىپارنىڭكى ئۆزىنى، مانا ئازراق ئىشلىتىپ قويسا، ئۇ چاغ ئۆزى نېمە بولىدۇ ئۇ؟ مانا بۇ دۇرۇسچۇ بولىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى ھېزىم پاك بولۇپتۇ. پاك بولغان چاغدا ئۇنىڭدىن كېيىن، ئازراق بىر ئەمدى ئۆزەمنىڭكى سېسىق پۇراق نېمە كەتسۇن دەپ، ئۇ چاغدا شامپۇان بولامدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئازراق بىر ئەتىردەك يا ئىپار ئەمبەردەك، ھەر خىل پۇراقلىق نەرسىنى ئۇ چاغدا ئازراق مىقداردا ئىشلەتسىچۇ بولىدۇ، دەيدۇ ئەمدى. بۇ يەردە قۇس دېگەن، بۇ يەردە نۇبزەتەن دېگەن ئېتىلدى، كىچىككىنە بىر نەرسە دېگەن گەپ، يەنى كىچىككىنە بىر نەرسە. قۇس دەيدۇ، قۇس دېگەن، بەزىلەر باشقا بىر خىل دەيدۇ، يەنە بىر باشقا خىل دەيدۇ. بۇ چاغنىڭ ئۆزىدە، بۇ شۇ چاغنىڭ ئۆزىدە قۇس ۋە ئەزپار دەپ ئاتىلىدىغان بىر ماركا. نېمە ئىكەن؟ ئاساسىي گەپ شۇ. شۇنى ئىشلەتسە شۇ بولىدۇ دەپتۇ. ئىككىنچى پەسىل. زەينەپ بىنتى كەئب رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پۇرەيە بىنتى مالىك سىنان رازىياللاھۇ تائالا ئەنھا، مانا بۇ ئايال ئەبى سەئىد خۇدرىي رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ سىڭلىسى ئىكەن. مانا خەۋەر بەردى. بۇ زەينەپ، بۇ ھېلىقى نېمە، پۇرەيە، بۇ زەينەپكە شۇنداق دەپكى جەزمەن، بۇ پۇرەيە كەلدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلدى، ھالىتىكى سورايدۇ بۇ پۇرەيە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن شۇكى، قايتقاي ئۆزىنىڭكى ئەھلىگە، بەنى خۇدرىنىڭكى، بەنى خۇدرىگە، بەنى خۇدرىدىكى ئەھلىگە قايتقاي. يەنى، بۇ ئەبى سەئىد خۇدرىي رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ جەمەتىگە شۇ قايتىپ كەتسەم ئەمدى مېنىڭ ئېرىم ئۆلۈپ كەتتىمۇ دەپتۇ. چۈنكى نېمىشقا ئايالغا قايتىپ كەتسەم دەپ سورىغاننىڭ ئۆزىدە. چۈنكى بۇ ئايالنىڭكى ئېرى چىققان ئىدى. 1000، ئۇ ئادەم ئۈچۈن بولغان 1000 قۇللارنى ئىزدەشتىكى، مانا قېچىپ كەتكەن ئىدى ئۇ. ئەبەقە يەبىقۇ دېگەن ئابىق دېگەن قاچىپ كەتتى دېگەن گەپ، قاچقۇن دېگەن گەپ. قېچىپ كەتكەن ئۇ ئادەمنىڭ 1000 قۇللىرى باركەن. شۇنى ئىزدەپ، مانا بۇ ئادەمنىڭ ئېرى شۇ، بۇ ئايالنىڭ ئېرى چىقىپ كەتكەن. ئۇنىڭدىن كېيىن بۇ قۇللار ئۇ ئادەم ئۆلتۈرۈۋېتىپتۇ يولدا بىر يەردە. تۇتۇۋالسا، ئاۋۇ قۇل دېگەن ئاشتاق ئەسكەم جانلىق بولغانىكەن. شۇنىڭ بىلەن مۇشۇنداق بولغانتى، ئانداق بولغانتى، يا رەسۇلاللا، مەن بۇ ئادەمنىڭ ئۆيىدە قالمىسام، ئەمدى ئۆلۈپ كەتكەندىن كېيىن مەن ئۆزۈم ئائىلىسىنىڭ ئۆيىگە بېرىپ ئىددەت تۇتۇپ مۇشۇنداق قىلسام، دەپتۇ. دېدى، بۇ پۇرەيە. پەس سورىدى، سورىدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ قايتقايمەن مېنىڭ ئەھلىمگە. چۈنكى مېنىڭ ئېرىم تەرك ئەتمىدى، بۇ ئېرىم ماڭا بىر مەنزىلدىكى ئىگە بولىدۇ. يەنى بۇ، ئۇ ئادەمنىڭ بىر تۇرىدىغان بىر ئۆيى يوق. ئۆيى يوق، مۇشۇنداق مېنى چوق قىلىپ قويدى. ئۆينىڭ نەپىقىسىمۇ يوق. ئانداق بولغاندىن كېيىن يا ئۆيى يوق، يا نەپىقىسى يوق، بۇ ئادەم قۇلنى ئىزدەيمەن دەپ كەتكەن. ئۇنداق بولغاندىن كېيىن مەن ئاشۇ ئائىلەمنىڭ قېشىغا ئىددەت تۇتسام، دېدى. دېگەندە دېدى، شۇ پۇرەيە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە، ھە، ماقۇل. دېدى. دېگەندىكىن شۇنىڭ بىلەن قايتتىم مەن، ھەتتاكى ۋاقتىگە بولۇۋىدىم مەن ھۇجرىگە. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، ئائىشەمنىڭكى، ئايالى بولغان ئائىشەم يا باشقا بىر ئايالنىڭ ھۇجرىنىڭ قېشىدا. مانا ماقۇل دەپ ھۇزۇردىن چىقىپ مەسچىتتىن يا بىر يەردىن. شۇ ئاشا بولۇۋىدىم ياكى مەسچىتتە ئاشا تۇرۇۋىدىم. قىچىردى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى. قىچىرىپ دېدىكى، ئۇمكۇسى فى بەيتىك. سىز سىزنىڭ ئۆيىڭىزدە تۇرۇڭ، ھەتتاكى مەن كىتاب، يەنى ئاشۇ ئىددەتنىڭ ۋاقتى، ئىددەت ئۆزىنىڭكى ۋاقتىغا يەتكەن. ئىددەتنىڭكى توشۇپ ئۆزىنىڭ ۋاقتىغا يەتكەن قەدەر سىز بۇرۇن ئېرىڭىزنى قا ئۆيدە تۇتقان بولسا، شۇ يەردە تۇرۇڭ. دېدى، دەيدۇ. ئەمدى قارىغان چاغدا ئەمدى شۇ ئاشۇ ئايالنىڭكى ئېرىنىڭكى ئاشۇ قالغان تۇغقانلىرى بىلەن بىللە ئۆيدە تۇرىدىكەن. شۇ ئۆيدە تۇرۇڭ دېگەن گەپ. ما ئايالنىڭ دېيىشى ئايرىم بىر ئۆي يوقتى. يا ئايرىم بىر نەپىقىسى يوقتى دېگەن دەپتۇ. ئانداق بولغاندىكىن، بۇرۇن قانداق تۇرغان بولسىڭىز، ئېرىڭىزنىڭكى بار ۋاقتىڭىزدا، مەن شۇ يەردە ئىددەت تۇتۇپ قىلسىز، ئۇ يەرگە يۆتكىلىمەن، ئۇ يوقكەن دېمەيسىز. شۇ تۇغقانلىرى بولسۇن، كىم بولسۇن، سىزنىڭ ئىددىتى توشقانغا قەدەر، ئاشۇ ئېرىڭىزگە قانداق بار ۋاقتىدا قانداق قىلغان بولسا، شۇنداقچۇ قىلىدۇ، دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىكىن، ئىددەت تۇتقان ئايالنىڭكى ئەھۋالى مانا مۇشۇ. ئۇ يەردە قوپۇپ قويۇۋېتىپ، دىككىلدەپ ئۇ يەرگە ماڭىدىغان ئىش يوق. ئەگەر ئاشۇنداق قىلغان بولسا، مانا قۇرئان ۋە ھەدىسنىڭ ھۆكمىگە مانا قارشى ئىشنى قىلغان بولىدۇ. ئەگەر ئۇ ئايالنىڭكى ئۇ يەردە مانا تۇرۇش بىر نېمىسى يوق، ئەر كىشى توختاتمايدۇ، يا باشقا ئۆي يوق، ياكى ئەسكى، ياكى ئايەتتىكى باشقا ھەدىسنىڭكىدەك، ئۇ چاغدا زۆرۈر بولۇپ قالدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە باشقا يۆتكىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ يەردە تۇرسىچۇ بولىدۇ. دېدى بۇ پۇرەي. پەس ئىددەت تۇتتۇم مەن، مانا شۇ ھېلىقى ئۆيدە 4 ئاي 10 كۈن ئىددەتچۇ تۇتقانتىم، دېدى، دەيدۇ ئەمدى. ۋە ئۇممۇ سەلەمە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلدى، ئۇممۇ سەلەمە كىردى مېنىڭ ئۈستۈمگە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنىڭ ئۈستۈمگە كىردى، ئۇ بىر زاماندا ۋاپات تاپتۇ ئەبۇ سەلەمە. مېنىڭ ئېرىم ئەبۇ سەلەمە ۋاپات تاپقانلىقى مېنىڭ ئۈستۈمگە كىردى. ۋە جەزمەن قىلغان ئىدىم مەن، مېنىڭ ئۈستۈمگە بىر سەبىرە قىلغان ئىدىم. يەنى سېرىق بىر ئاچچىق، يەنى زەھەردەك تۇرىدىغان ماۋۇ، مۇنداق بىر سېرىق بىر نەرسە باركەن، مۇنداق بىر ئۆلۈپ كەتسە، مۇنداق نېمە قىلغان، ھىندىستانلىقنىڭكىدەك پېشانىسى مۇنداق چېچ، بىر نەرسە سۈركەپ قويىدىغۇ. ئاشۇنداق بىر ئادەت شۇ چاغدىن باركەن. شۇنى قىلغان ئىدىم. دېسە، پەيغەمبەر دېدى، ما ھازا يا ئۇممۇ سەلەمە؟ نېمە بۇ ئەي ئۇممۇ سەلەمە، بۇ نېمە بۇ؟ دېگەن ۋاقتىمىزدا دېدىم مەن، ئىننەما ھۇۋە سەبىرۇن، لەيسە فىھا تىبۇن. بۇ سەبىر دېگەن ھېلىقى يۈزگە مۇنداق چاپلاپ، سېرىق، مۇشتاق قىلىدىغان بىر نەرسىگە بۇنىڭدا پۇراق يوق. دېسەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، جەزمەن بۇ. يەنى سەبىرە، ئاشۇ ھېلىقى يۈزىگە مۇنداق سېرىق بىر نەرسە ئەمدى. مۇشۇ چاپلايدىغان، مۇشۇ نەرسىنىڭكى ئۆزى، مانا سۈركەيدىغان نەرسىنىڭ ئۆزى ئادەمنىڭ يۈزىنى يېرىۋاتىدۇ. يەنى شەببە، يەشۇببۇدەك ياشارتىۋاتىدۇ. سىز ئۇ نەرسە قىلىشتا مەن گۈزەل بولىمەن، چىرايلىق بولىمەن دەپ مۇنداق يۈزىگە مەڭدەك بىر نەرسە ئىكەن، ئەمدى ئۇنى چاققىزغان چىرايلىق بولىمەن دەپ قىلغان نەرسە. مانا بۇ نەرسىنىڭ ئۆزى يۈزنى چىرايلىق قىلىۋاتىدۇ، ياشارتىپ. ئانداق بولغاندىكىن سىز بۇ ئىشنى قىلماڭ، پەقەت كېچىدە قىلىڭ. ئەگەر بەك قىلغىڭىز كېلىپ كەتسە ياكى سىز قىلىش زۆرۈر ئىكەنسىز، ئۇ چاغنى كېچىدە قىلىڭ ۋە ئۇنى كۈندۈز تارتىۋېتىڭ. چۈنكى كۈندۈز خەق كۆرىدۇ. ۋاي، چىرايلىق بولۇپ قالسىڭىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ ئاندىن كېيىن؟ ۋاي، بۇ ئىددەتتىن چىقىپتۇ، مەن ئالاي دەيدىغان بۇنداق خاتا ئىش چىقىپ قالىدۇ. ۋە ئۇ چاغنىڭ ئۆزىدە سىز نېمە قىلماڭ؟ تارانماڭ. بېشىڭىزنى تارىماڭ، خۇشبۇي نەرسە بىلەن. ئىددەتنىڭ ئىچىدىكى ۋاقىتنىڭ ئۆزىدە. ۋەلا خېنە بىلەن. خېنە قويۇپ ئۆزىڭىزگە ئىددەتنىڭ ئىچىدە. مانا بۇ تاراقنى تارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا پۇراق نەرسىنى مۇنداق ئارىلاشتۇرۇپ، ھازىر شامپۇندەك. بۇنداق بىر نەرسىنى چوق قىلماڭ. چۈنكى بۇ قىلىشنىڭ ئۆزى بوياقتۇر. ئىددەت تۇتقان ۋاقىتنىڭ ئۆزىدە ئايال كىشىنىڭ ئۆزى ئۆزىنى بويايدىغان، مانا باشقا يەرنى بويايدىغان، يا ئۆزىگە مۇشۇنداق ھەر خىل ماينى سۈركىيدىغان بىر ئىشنىڭ ئۆزى قەتئىي بولمايدۇ، ھازىر دۇرۇس بولمايدۇ، دېدى. دېدىم مەن، ئەمىسە ئۇنداق بولسا قايسى نەرسە بىلەن بېشىمنى تارايمەن؟ دېسەم، يا رەسۇلاللا دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىسسىدر. سىدر بىلەن تاراڭ. چۈنكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سىدر دېگەن دەرەخنىڭكى ئۆزى، بۇ سۇدىكى ئۆزى قوشۇلۇپ، بۇ سىدر دەرەخنىڭكى ئاشۇ قاينىتىپ قالغاندىكى ئۇنىڭكى سۈيى بىلەن بۇ سۇنىڭكى يەنە كىر بىر نەرسىنى ئالىدىغان ناھايىتى كۈچلىنىدىغان بىر ھالەتكە كېلىدىكەن. سىدر دېگەن شۇ. ھازىرقى، مەسىلەن، ھەر خىل سوپۇن چىقتىغۇ ئەمدى ئۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىسىز؟ تۇغەللىفىنە بىھى رەسەكى. شۇ سىدر بىلەن سىزنىڭ بېشىڭىزنى غىلاپ قىلىسىز. يەنى ناھايىتى، يەنى جىق، مانا مۇشتاق قىلىسىز. يەنى غىلاپ دېگەن ناھايىتى جىق. يەنى غىلاپتا قاتتىق مۇشتاق سىدر بىلەن مۇشتاق قىلسىڭىزچۇ بولىدۇ. ئۇ چاغدا قىلغاندىن كېيىن بېشىڭىز چېچى چۇگۇلۇپ، ئۇنداق بۇنداق كىرىپ، ئۇنداق چۇ قىلماي جىممىدە تۇرىدۇ. يەنى يېلىمدەك دېگەن گەپ. مانا يېلىم چاپسا جىممىدە تۇرىدۇ يا ئايالنىڭكى چېچى. مانا مۇشۇنداق بولىدۇ. ئۇ چاغ يۇيۇشنىڭ ئېھتىياجىچۇ قالمايدۇ. ئانداق بولغاندا ئىددەت توشقان قەدەر مانا مۇشۇنداقچۇ قىلىڭ دېدى، دەيدۇ. يەنى دېمەك، بۇ ئاياللارنىڭكى مۇشۇنداق ئېرى ئۆلۈپ كەتكەن ۋاقىت ئۆزىدە ئۇنىڭكى ئاشۇنداق بوياپ، ئۇ ئاشۇنداق قىلىشى دۇرۇس ئەمەس. قارىلىق دېگەن مانا مۇشۇ بولىدۇ. مانا بۇ ئۇممۇ سەلىمىدىن يەنە رىۋايەت قىلىندى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەل مۇتەۋەففا ئەنھا زەۋجۇھا. ئېرى ئۆلۈپ كەتكەن ئايال، مانا كىيەلمەيدۇ بۇ ئايال، مانا سېرىق بويالغان نەرسىنى كىيىملاردىن. كىيىمدىكى سېرىق بويالغان كىيىمنى كىيەلمەيدۇ. چۈنكى ئۇ دەۋرنىڭ ئۆزىدە سېرىق كىيىم كىيىشنىڭكى ئۆزى ئاياللارنىڭ ئەڭ چىرايلىق رەڭ دەپ ئاتىلىدىكەن، دەپ قارايدىكەن. شۇنداق كەلگەندىكى بۇ ئەردە ئايالنىڭ ئۆزى ياساندى دەپ بىلىدىكەن. ۋەيلا مۇمەششىقەت. يەنە مۇمەششىقەتكە قىزىل رەڭ بىلەن، قىزىل نەرسە بىلەن بويالغان بىر كىيىمنىمۇ ھەم كىيەلمەيدۇ. مۇمەششىقەت دەيدىكەن، مۇمەششىقەت دېگەن، بۇ ھېلىقى مۇمەششىقەت. مەششەقە يۇمەششىقۇ تەمشىق دېگەن، يەنى بىر نەرسىنىڭ ئۆزىنى بۇ ھېلىقى قىزىل، مۇنداق توپىدا، يا قىزىلدەك مۇشۇنداق بىر نەرسە، بۇ بەزى ئافرىقا دۆلەتلىرى باركەن، ئۇ يۈزىنى قىزىل، مۇنداق قىپقىزىل بويايدىغان، ھېلىقى مۇشۇ نېمىدە، جەنۇبىي ئافرىقىنىڭكى يېنىدىكى ئاشۇ دۆلەتلەرنىڭكى ئۆزىدە ئاشۇ ئاياللارنىڭكى ئۆزى يۈزىنى قىزىرىپ، قىزارتىپ قىلىدىغان بىر ئىشكەن. بۇنى مۇمەششىق، يەنى مەشق، مەششەقە يۇمەششىق تەمشىق دەيدىكەن. ۋەيلا كىيەلمەيسىز نېمىنى؟ زىننەتلىك كىيىمنى. ھۇلى. ھۇلى دېگەن، يەنى زىننەتلىك، چىرايلىق كىيىمنىچۇ كىيەلمەيسىز. ئادەمنى چىرايلىق قىلىدىغان، ياسىنىدىغان بىر كىيىم كىيەلمەيسىز. كىيەلمەيدۇ ۋە ئۆزى نېمە قىلالمايدۇ؟ بويىيالمايدۇ. يەنى چېچىنى ئۇ بەرىلىرىنى بوياپ، ھازىرقى دەۋردىكىدەك ھېلى ئاماينى ئېلىپ، يۈزىنى تاراپ، ھەر خىل رەڭدە قىلىپ، ئۇنداقچۇ قىلالمايدۇ. ۋە سۈرمە تارتالمايدۇ، ئېرى ئۆلۈپ كەتكەن ئايال، دېدى، دەيدۇ ئەمدى. مانا ئېرى ئۆلۈپ كەتكەن ئايالنىڭ بۇنداق ئىش قىلىشى بولمايدۇ. ئەمدى ئۈچىنچى پەسىل. سۇلايمان ئىبن ياسار رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق جەزمەن، ئەھۋەس ئىبن ئەھۋەس دېگەن ئادەم شامدا مانا يوقاپ كەتتى دەيدۇ. ئۇ بىر زاماندىكى كىردى ئۆزىنىڭكى ئايالى مانا قاننىڭ ئىچىگە كىرگەن ئىدى ئۈچىنچى ھەيزدا. ۋە جەزمەن تالاق قىلغان ئىدى. بۇ ئەھۋەس ئۆزىنىڭ ئايالىنى نېمە قىلغان؟ تالاق قىلغان ئىدى. تالاق قىلغاندىكىن بۇ تالاق قىلغان ئايالنىڭكى ئۆزى، تالاق قىلغان ئايال ھەيز كۆرىدىكەن. ھەيز كۆرىدىغان ئايالكەن بۇ ئۈچىنچى. مانا بۇ تالاق ئۈچىنچى ھەيز كەلگەن ۋاقىتتا ھازىر تۈگەيدى، ئۈچىنچى ھەيز شۇنداق كىرىپلا ئۇ ئادەم ئۆلۈپ كېتىپتۇ ئەمدى. ئۆلۈپ كەتكەن قانداق قىلىدۇ ئەمدى بۇ ئادەم، بۇ ئايال؟ قانداق ئىددەت تۇتىدۇ؟ ئەمدى ھايات بولغان بولسا، ئۈچىنچى ھەيز شۇنداق تۈگەندى، ئىددەت چىقتى. ئەمدى ئۈچىنچى ھەيزدە ئەمدى ئىككى، ئۈچ كۈن قالدى دەپ تېخى باشلاپ تۇرغان ۋاقىتتا ئېرى ئۆلۈپ كەتكەن ئىكەن، ئېرى ئۆلۈپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ چاغدا قايتىدىن 4 ئاي، 10 كۈن تۇتامدۇ، قانداق قىلىدۇ دەپ، مۇشۇنداقچۇ بولدى. ئۇندىن كېيىن بۇ ئىش بولغاندىن كېيىن مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا زەيد ئىبن سابىت رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا مانا نېمە قىلدى؟ خەت يېزىپ، بۇ ئادەمنى بۇ ئەھۋالنى سورىدى. سورىغان ۋاقتىمىزدا بۇ مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ زەيد رەزىياللاھۇ تائالا خەت يېزىپ شۇنداق دېدىكى، جەزمەن بۇ ئايال قاچان كىرگەن بولسا قانغا ئۈچىنچى ھەيزدا، جەزمەن مانا پاك بوپتۇ بۇ ئايال ئۇ ئەردىن ۋە ئۇ ئايال بۇ ئەردىن پاك بوپتۇ، ئىددەتتىن چىقىپتۇ. مانا ۋارىسمۇ بولالمايدۇ بۇ ئادەم ئۇ ئايالغا ۋە بۇ ئايال بۇ ئادەممۇ ۋارىسچۇ بولالمايدۇ. مىراسخورلۇق ئىش تۈگەيدۇ شۇنىڭ بىلەن، دېدى، دەيدۇ ئەمدى. چۈنكى ئۇ ئىددەتنى باشلاپ بولغاندىن كېيىن ئۇ ئايالنىڭكى ئۆزى. ئەمدى ئۇ ئىددەتنى باشلاپ بولغاندىن كېيىن ئۇ ئېرى تۇتمايدۇ. ئۇ تۇتماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە، قويۇپ بەرگەن ۋاقتى قاچان قويۇپ بەرگەن؟ ئۇ ھېلىقى ھايات ۋاقىت قويۇپ بەرگەن. ئۇنداق بولغاندىن كېيىن، ئۇ ھايات ۋاقتىدا بىر ئىددەت قېلىپ قالغاندىن كېيىن بىر ھەيز، ئۇ ئۇنى تۇتىدۇ، ئىدى 4 ئاي 10 كۈنىچە تۇتمايدۇ، دېدى، دەيدۇ. سەئىد ئىبن مۇسەييەب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت دېدى، ئۇ سەئىد. دېدى ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. گەپ شۇ ئەمەستۇر، قانداق بىر ئايال تالاق قىلىنغان بولسا، ئۇنىڭدىكى بۇ ئايال بىر ھەيز يا ئىككى ھەيز كۆرۈپتۇ. ئاندىن كېيىن بۇ ئايالدىن ئۇ ئايالنىڭكى كۆرۈۋاتقان ھەيزى نېمە قىلىپ كۆتۈرۈلۈپتۇ. يەنى ھەيز كۆرمەيدىغان ئىياس، يەنى ھەيز توختاغان بىر ھالەتكە كىرىپ قېپتۇ. يا بىر يا ئىككى ھەيز كۆرۈپ بۇ ئايالدىن ھەيز توختاپلا قېپتۇ. كەلمەپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىدۇ بۇ ئايال دېسە، چۈنكى بۇ ئايال كۈتىدۇ 9 ئاينى. 9 ئاينى كۈتىدۇ. چۈنكى 9 ئاينى كۈتۈشنىكى ئۆزى، ئەمدى ئۇ ھېلىقى ئايالنىڭكى، مانا، ھامىلىدار بولۇش. ئەمدى بۇ ھېلىقى ئىددەت توختاپ قېلىشنىكى ئۆزى، بىرسى ھېلىقى ياش چوڭىيىپ كېتىش، يەنە بىرسى ئاندىن كېيىن ھامىلىدار بولۇش. ئاندىن بولغاندىن كېيىن بۇ ئايالنىڭ ئۆزى تېخى ئىددەت، يەنى ئادەت كۆرۈپ، ئۇنداق تۇرغاندىن كېيىن بۇ ئايالنىڭ بەلكىم ئېرى بولغاندىن كېيىن، بەلكىم قورسىقىدا بىر بالا بولۇشى مۇمكىن. شۇ ئارقىلىق ئاندىن كېيىن ھەيز توختاپ قېلىشى مۇمكىن. ئاندىن بولغاندىن كېيىن 9 ئاي ساقلاپ تۇرىدۇ دەيدۇ. ئەگەر شۇ ئايالدا مېنى ھامىلىدارلىق ئاشكارا بولسا، پەس شۇدۇر. ئەمدى ھامىلىدارلىق ئاشكارا بولغاندىن كېيىن، 4 ئاي، 9 ئاي ساقلىغاندىن كېيىن ھامىلىدارلىق ئاشكارا بولغاندىن كېيىن شۇنداق تۇغدىما، ئىددەت چىقتى، تۈگىدى. ۋە ئەگەر ئۇنداق بولمىسا، ئۇنىڭدىن كېيىن يەنە قىلماپتۇ، ئادە ئايالنىڭكى ئۆزى. مانا بۇ 9 ئايدىن كېيىن ھامىلىدارلىق ئىشى شۇ ئاشكارا بولماپتۇ، يا تۇغماپتۇ ئايال. شۇ ئىددەت تۇتۇپ بۇ ئايال 9 ئايدىن كېيىن 3 ئاي. 9 ئاينى ساقلاپ تۇردىما؟ 9 ئاي تۇرغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئىددەتنى، ئاندىن كېيىن بۇ ئايال نېمە بولدى؟ ئىددەت، ھەيز ھالىتى توختىدى بۇ ئايالنىڭ دېگەندىن كېيىن، ھەيز ھالىتى توختىغان چوڭ ئاياللارنىڭكى ئىددىتى 3 ئاي بولاتتى. ئۇنىڭدىن كېيىن 3 ئاي ئىددەت تۇتىدۇ، يەنى 1 يىل. شۇنىڭ بىلەن بۇ ئايالنىڭكى ئادىن ئىددىتى چىقىدۇ، ئاندىن كېيىن ئەرگە تەگسىچۇ بولىدۇ، دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. يەنى ئىشچۇ مۇشۇنداق ئەمدى. بابۇل ئىستىبرائى. مانا بۇ ئىستىبرانىڭكى نېمىسىدۇر؟ بابىدۇر. يەنى ئىستىبرا دېگەن گەپ نېمە؟ بەرئ. بەرئىنى تەلەپ قىلىش، يەنى پاكىزلىقنى تەلەپ قىلىش. بەرىئە يەبرەئۇ دېگەن بارى، مەن سېنى بىزار بولدۇم دېگەن، پاكىز بولدۇم، ئاجرىشىپ كەتتىم دېگەن گەپ. بۇ يەردىكى مەنى نېمە؟ يەنى بىر ئادەمنىڭكى مۇشۇنداق قۇل ئايال بولغان بولسا، شۇ ئايالنى ئۇ ئادەم ئېپتۇ، سېتىۋېپتۇ. ياكى بولمايدۇ، ئولجا ئېپتۇ بىر كاپىرنىڭكى ئاياللىرىنى. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى گەدىنىگە شۇ ھەيز، شۇ قۇل ياكى ئەسىرگە چۈشكەن ئايالنىڭكى ئۆزىنى بۇ مەرھەمىنى پاكىزلەش كېرەك. ئۇ چاغدا مەن سېتىۋالدىمغۇ ما ئايالنى، مەن قانداق قىلسام مەيلى دېمەيدۇ. چۈنكى ئۇ ئايال سېتىۋېلىشتىن بۇرۇن باشقا ئادەم بىلەن بىللە ياتىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، ياتقاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەمدىن بالىسى بولۇپ قالامدۇ، بولۇپ قالمامدۇ، ئۇ ئايالنىڭ رەھىمىسى نېمە بار، ئۇنى ئۇققىلى بولمايدىغان گەپ. مانا بۇ ئادەم ئۇرۇش قىلىپ، ئاشۇنداق كاپىرنىڭكى ئاياللىرى بالا ۋاقتىدا ئولجا ئالغان ۋاقتىنىڭ ئۆزىدە، ئالغاندىن كېيىن مەن بۇنىڭ بىلەن جىما قىلىمەن، جىما قىلىمەن دەپ قىلسا بولمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە 1 ئاي ئۇنى پاكىزلەپ، بىر ھامىلىدارلىقمۇ يا نېمە دەپ رەسمىي پاكىزلەپ، ئىچى نېمە رەھىمىنى، بىر نەرسە يوقكەن دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن مۇشۇ نېمە قىلغان گەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئاندىن كېيىن ئۆزىنىڭ ئىختىيارى. بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى ئىستىبرا دەپ ئاتايمىز. بۇ شەرئىي مەنىسى بۇ، مانا بۇ. بۇ بىر ئىددەتنىڭكى بىر نېمىسى. بۇ، مانا بۇ ھەيز كۆرگەن ئاياللارنىڭكى ئاشۇنداق دېدەك ئاياللار بولۇپ قالغان بولسا، بىر ھەيز كۆرىدۇ، بۇنى ئۈچ ھەيز ئەمەس. بىر ھەيزدىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ ئايالنىڭكى ئۆزى، دېدەك ئايال، ئۇ سېتىۋالغان ئەرگە ياكى ئۇ ھېلىقى ئەسىر چۈشۈپ قالغان ئايال، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئادەمگە ھالال بولىدۇ. بولمىسىچۇ بولمايدۇ. بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ئىستىبرا دەيمىز. بىرىنچى پەسىل. ئەبى دەردە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ دەردە، ئۆتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بىر ئايالكى، ئۇ ئايال نېمە ئىدى؟ مۇجىھۇن. يەنى تۇغۇۋاتاي دېگەن بىر ئايالنىڭ قېشىدا يېتىپ كەپتۇ. يەنى قۇل بىر ئايالنىڭ قېشىدا يېتىپ كەپتۇ. سورىدى پەيغەمبەر بۇ ئايالدىن. يەنى سورىغاندىن كېيىن قارىغان چاغدا پەيغەمبەر بىلىدىكەن، بۇ باشقا بىر ئادەمنىڭكى قۇلى ئىكەنلىكىنى. قارىسا، يەنە بىر ئادەمنىڭ قېشىدا تۇرۇپتۇ. بۇ شۇ ئادەمنىڭكى قۇلى دەپتۇ. شۇ بۇ سوراپتۇ. سوراپ نېمە دەپ سوراپتۇ؟ يەنى، بۇ كىمنىڭكى ئايالى دېگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇلار دەپتىكى، پالان ئادەمنىڭكى، مەن دېدىكى بۇ. شۇ مۇ يەردە تۇرىدۇ يا رەسۇلاللا دېگەندىن كېيىن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتۇ، يۇلىمۇ بىھا. ئايا جىما قىلامدۇ بۇ ئادەم شۇ ئايال بىلەن؟ يەنى، ما ئايال ئېرىشتى 2 كۈن بۇرۇن، ئا يەردە بىر ھامىلىدار دەپ بىلىدىكەن. ئۇنىڭدىكى قارىسا ما ئادەم تۇرۇپتۇ. ئۇ نېمىشقا بۇ يەردە تۇرىدۇ دېسە، ئۇ بۇ سېتىۋالدى شۇ ئادەم دېدىكى دەپتۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتىكى، ئۇنداق بولسا ما سېتىۋالغاندىن كېيىن ئەمىسە ما ئايال بىلەن جىنسىي مۇناسىۋەت قىلامدۇ؟ ئادەملەر يولۇمدا چۈشتى دېگەن گەپ، يەنى چۈشەمدۇ؟ يەنى جىنسىي مۇناسىۋەت قىلامدۇ بۇ ئادەم ما دېدەك ئايال بىلەن دېگەندىن كېيىن، ئۇ دېدىكى، ۋاي، يا رەسۇلاللا دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. جەزمەن مەن مەقسەت قىلدىم شۇكى، مەن لەنەت ئېيتقايمەن بۇ ئادەمگە، بىر لەنەتكە كىرىدۇ بۇ ئادەم. شۇ لەنەتتە ئۆزى قەبرىسى كىرىپ كەتكۈدەك دەرىجىدە بىر لەنەت قىلىشنى مەن مەقسەت قىلىپ قالدىم. بۇنداقمۇ ئىش قىلامدۇ؟ قانداق خىزمەت قىلىپ ئىشلىتىدۇ بۇ ئادەم بۇ بالىنى؟ ۋاھالۇكى بۇ بالىنىڭ ئۆزى ئۇ ئادەمگە ھالال بولمىسا، ئايالنىڭ قورسىقىدىكى بالا ئەمدى. بۇ ئايالنىڭ قورسىقىدىكى بالا تېخى نېمىنىڭكى، بىرىنچى ئادەمنىڭ بالىسى تۇرسا، قانداق بۇنى ھالال دەپ سانايسەن، قانداق ئىشلىتىسەن بۇنى؟ بۇ تېخى ھالال بولمىسا، بۇ ئايال تېخى. بۇ تېخى ھالال بولمىسا، قانداق مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى بۇ بۇلا، بۇ بالىغا نېمە بولالايدۇ؟ ۋارىس بولالايدۇ. بۇ ئادەم يەنە ھالال بولمىسا ئۇ ئادەمگە. مانا بۇ ئايالنىڭ قورسىقىدا بالا بۇنىڭغا ھېلىقى ما سېتىۋالغان ئادەمنىڭكى ئۆزى ئەگەر ئۆلۈپ كەتسە ۋارىس بولالمايدۇ. چۈنكى ما بالىنىڭ ئۆزى ما ئىككىنچى سېتىۋالغان خوجىنىڭكى بالىسى ئەمەس. ئۇ بىرىنچىنىڭكى. ئۇ بىرىنچى بولغان ئۇ ئادەمنىڭ مېلى ئەمەس. مېلى بولغاندىكىن، ئادەم مېلى بولغاندىكىن قانداق ھالال بولىدۇ بۇنداق ۋارىس بولۇش؟ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى بەك نېمە قىلىپ كەتتى؟ كايىپ كەتتى. يەنى نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. يەنى دېمەك، مۇشۇنداق بىر ھامىلىدار ئايالنى ئېلىپ قالغان بولسا، بۇ ئادەمنىڭكى ئۆزى قەتئىي ئۇنىڭ بىلەن يېقىنداشلىق قىلىشقا بولمايدۇ. ئەمما باشقا خىزمەتنى سالىدۇ. ئۇنى بۇنى قىلىدۇ. ئىككىنچى پەسىل. ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. مېنى كۆتەردى ئەبۇ سەئىد، بۇ ھەدىسنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە كۆتەردىكى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، دېدى. دېدى بۇ ئەبى سەئىد. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەۋتاس، ئوۋجىلىرى، ئوۋجى ئېلىنغان، مانا ئاياللار ھەققىدە شۇنداق دېدىكى، لا تۇتەئۇ ھامىلۇن ھەتتا تەدەئ. مانا جىنسىي ۋەتئى قىلىنمايدۇ ھامىلىدار ئايالنى ھەتتاكى قويغان. مانا يەڭگىپ بولغۇچە ئۇنىڭغا جىنسىي مۇناسىۋەت قىلسا بولمايدۇ. ۋە يەنە ھامىلىدارنىڭكى ئىگىسى بولغان غەيرىي ئاياللارنى، يەنى ھامىلىدار بولمىغان ئايالنىڭكى ئۆزىنى جىنسىي مۇناسىۋەت قىلىشقا بولمايدۇ، ھەتتاكى بىر قاتار ھەيز كۆرگەن. بىر قاتار ھەيز كۆرگەن، ئاندىن كېيىن ھالال بولىدۇ دەپ پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېگەن. ئىسلام دىنىمىزنىڭ ھۆكمىچۇ مانا بۇ دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد، ئەبۇ داۋۇد ۋە دارىمى رىۋايەت قىلدى. رۇۋەيفى ئىبنى سابىت ئەنسارى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ رۇۋەيفى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھۇنەين كۈنى. يەنى ھۇنەين كۈنى دېگەن ئەۋتاس بىلەن ئوخشاش نېمە كۈن؟ ھالال بولمايدۇ. بىر ئادەمكى ئاللاغا ۋە قىيامەت كۈنىگە ئىشىنىدىغان بىر ئادەم ئۈچۈن شۇكى سۇغارغاي ئۇ ئادەم ئۆزىنىڭكى سۈيىنى ئۆزىنىڭكى غەيرىي بولغان ئادەمنىڭكى زىرائىتىدە سۇغۇرۇشقا بولمايدۇ. ھا، مۇئمىن، مەن مۇسۇلمان دەپ قالغان ئادەمگە دەيدۇ. يەنى ئۆزىنىڭ سۈيى قاۋۇ، ئۆزى ھەم جىنسىي مۇناسىۋەت قىلغاندىكى سۈيى چىقىدۇ، مەنى. شۇ مەنىنى ئاپىرىپ ئۆزىنىڭكى زىرائەت، ئۆزىنىڭ غەيرىنىڭ زىرائىتى بار. ئۇ ئايال نېمىتۇ؟ ھامىلىدار بولغاندىن كېيىن تېخى ئۇ ئايالنىڭكى ئۆزى تېخى بىر ھەيز ياكى بىر ئاي توختاتماي تۇرۇپ، ئۇ ئادەم تېخى، ئادەمنىڭكى، مۈلۈك ئۆتسىمۇ، لېكىن، جىنسىي ئەزاسى ئوغا يەتتە ئۆتۈپ بولالمايدۇ. تېخى ئادەمنىڭكى، ئۇ قاچانكى بىر ھەيز ياكى بىر ئاي بولۇپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن پاكىزلىنىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ چاغ جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ، ئۇ چاغنىڭ قىزى ئۇچۇپ بولىدۇ دەيدۇ. يەنى، دېمەكچى بولغىنى، نېمە دېمەكچى؟ ھامىلىدار ئاياللارغا كىرىش ھالال بولمايدۇ. يەنى ھامىلىدار ئايال نېمە دېگەن گەپ؟ ھامىلىدار ئايال دېگەن گەپنىڭ ئۆزى قۇل بولسىمۇ ياكى ئولجا ئېلىنغان ئاياللار بولسىمۇ، ئۇ ئىككىنچى بىر ئادەمنىڭكى زىرائەتكارى. ئۇ يەرگە ئاپىرىپ، ئۇ باشقا بىر ئادەمنىڭكى زېمىنىغا ئاپىرىپ، ئۆزىنىڭ سۈيىنى ئۇ يەرگە سۇغۇرىمەن دەپ تۆكسە بولامدۇ؟ بولمايدۇ دەيدۇ. ۋەينا ھالال بولمايدۇ بىر ئادەمكى ئاللا ۋە قىيامەت كۈنىگە ئىمان ئېيتقان. مانا بىر ئادەم ھالال بولمايدۇ، شۇكى، مانا ۋەقە بولغان بىر ئايالغا. ئولجىدىن ئېلىنغان بىر ئايالغا جىنسىي مۇناسىۋەت قىلىش ھالال بولمايدۇ، ھەتتاكى مانا پاكىزلىگەن بۇ ئادەم بۇ ئايالنى. قانداق؟ يەنى بىر ھەيز ياكى بىر ئاي، مەسىلەن، مانا ھەيز كۆرمەيدىغان ئايال بولۇپ قالغان بولسا ياكى كىچىك، مەسىلەن، بولۇپ قالغان بولسا، مۇشۇنداق قىلىش كېرەك. ۋەينا ھالال بولمايدۇ. ئاللاغا ۋە قىيامەت كۈنىگە ئىشىنگەن ئادەم ئۈچۈن شۇكى ساتقاي بىر غەنىيمەت ئېلىنغان ئولجىنى ھەتتاكى تەقسىم قىلغاي. تەقسىم قىلغان قەدەر ئاپىرىپلا، مەن مانىچۇ ئۇرۇش مەيدانىدا ئولجا ئېلىپلا، مەن مانى ساتىمەن دەپ، ئۇ تەقسىم قىلماي تۇرۇپ، ئۇ نەرسە سېتىش قەتئىي شۇ بولمايدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ مانا مۇشۇنداقچۇ دېگەن دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئەبۇ داۋۇد رىۋايەت قىلدى ۋە رىۋايەت قىلدى ئىمام تۇرمۇزى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زەرئە غەيرىھى دېگەن سۆزى كېچىلىك. ئۈچىنچى پەسىل. مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۇ مالىك. يەتتى ماڭا شۇنىكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇيرۇيتتى. مانا دېدەك ئاياللارنى ئىستىبرا قىلىشقا بىر ھەيز بىلەن. مانا دېدەك ئاياللارنىڭ ئۆزى بىر ئېلىپ قالساڭلار، مۇشۇنداق بىر ئادەم سېتىۋالغان بولساڭلار، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا ئاشۇ بىر ھەيز كۆرگۈچىلىك ئۇنىچۇ جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈش ۋە جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈشكە ئالاقىدار بولغان ئۇنىڭ ئالدى كەينىدىكى ئىشىنىڭكى ئۆزى، شەھۋەت بىلەن تۇتۇش، قاراش ۋە ياكى سىلاش دېگەندەك ئىش قەتئىي بولمايدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلدى. ئەگەر بولسا شۇ دېدەكلەر ھەيز كۆرىدىغان ئاياللاردىن بولۇپ قالغان بولسا ۋە 3 ئاي ئىستىبرا قىلىشقا بۇيرۇيتتى، ئەگەر ئۇ قۇل ئايال ھەيز كۆرمەيدىغان ئايال بولۇپ قالغان بولسا. بۇ ئىمام مالىكنىڭ مەزھىپى ئىكەن. ئەمما قالغان ئىماملارنىڭكى مەزھىپىدە ئومۇميۈزلۈك، يەنى دېدەك ئاينىڭكى ئۆزى، دېدەك ئايالنىڭكى ئۆزى ھەيز كۆرگەن بولسا بىر ھەيز، ھەيز كۆرمەيدىغان ئايال بولۇپ قالغان بولسا بىر ئاي. بۇ مۇنداق قارايدۇ ئەمدى. ۋە توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم غەيرىنىڭكى سۈيىگە سۇغۇرۇشتىن. بۇنى توستى. چۈنكى ئايالنىڭكى ئۆزى قورسىقىدا بالا بولسا نېمە بولىدۇ؟ ئۇ قورسىقىدىكى بالىنىڭكى ئۆزى غەيرىنىڭكى سۈيىدىن كەلگەن. ئۇنداق ئۇ سۈيىنىڭكى ئۆزىگە ئۇ ئادەم يەنە جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزىمەن دەپ ھامىلىدار ئايال بىلەن ئاشۇنداق جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزسە، ئۇ سۈيى ئاشۇ سۇغا بولۇپ قالمامدۇ، ئۇچۇقۇشۇپ قالمامدۇ؟ بۇنىڭدىن نېمە قىلدى؟ توستى دەيدۇ ئەمدى. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن شۇ ئىبن ئۆمەر دېدى، قاچانكى ھىبە قىلىنسا بىر دېدەك ئايالنىڭكى جىنسىي مۇناسىۋەت قىلىنىدۇ. يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى جىنسىي مۇناسىۋەت قىلىپ كۆڭلى خالىغان ۋاقتى ئۆزىدە، مانا ئاشۇنداق قىلغان بىر دېدەكنى ئاپىرىپ، ئۇ ئادەم ئىككىنچى بىر ئادەمگە نېمە قىپتۇ؟ ھەدىيە قىپتۇ. ياكى سېتىلىپتۇ ئۇ يېدەك، ئۇ ئايالنىڭ ئۆزىنى. ياكى نېمە قىپتۇ؟ مانا ئازاد قىلىنىپتۇ. ئۇ ئايالنىڭ ئۆزى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئازاد قىلغان بولسا ھۆر بولۇپ كەتتى. ئۇ چاغ كىمگە تەگسە مەيلى ئەمدى. ئۇ چاغ قانداق بولىدۇ؟ بەس لازىمكى مانا ئىستىبرا قىلغاي ئۇ ئايالنىڭكى رەھمىنى بىر ھەيز بىلەن. بىر ھەيز بىلەن پاكىزلەش كېرەك. يەنى بىر ئادەت كۆرگەن قەدەر ئۇ ئادەم ئۇ ئايال بىلەن يېقىنداشلىق قىلالمايدۇ. ۋەيلا ئەمدى پەقەت ئىستىبرا قىلمايدۇ ئۇ ئادەم نېمىنى؟ قىز بالىنى. يەنى ئەرگە تەگمىگەن، ھېچقانداق بىر ئەرنىڭ ئۆزى يېقىنداشلىق قىلمىغان يا كىچىك قىز بالا ياكى شۇ ئىش قىلمىغان بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئىستىبرا قىلمىسىمۇچۇ بولىدۇ دەپ، مۇشۇنداقچۇ ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا مۇشۇنداقچۇ نېمە قىلغان دېگەن دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەرنىڭكى ئۆزىدە، مانا بۇ ھازىر قۇللۇق دەۋرى يوق. ئەمدى بۇ قۇللۇق دەۋرى يوق. شۇنداق بولسىمۇ، بۇ ئىبن ئۆمەرنىڭكى نېمىسى ئىكەن؟ بىر كۆز قارىشى. ئەمما قالغان ئىمام ئەزەم قاتارلىق ئۆلىمالارنىڭ مەزھىپىدە، مەيلى ئۇ قىز بالىنىڭ ئۆزى قىز بالا بولسۇن، بولمىسۇن، ئۇ ئايالنىڭكى ئۆزى ئاشۇنداق يا ئېپتۇ، يا ھىبە قىلىنىپتۇ، ياكى سېتىۋېپتۇ. مەيلى ئۇ ئادەت كۆرسۇن، كۆرمىسۇن، قىز بالا بولسۇن، بولمىسۇن، ئۇنى پەقەت بىر ئاي، مەسىلەن، ئادەت كۆرمىگەن بولسا، ھەيز كۆرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بىر ھەيزچۇ ئىستىبرا قىلىپ، ئاندىن كېيىن يېقىنداشلىق قىلسا، كۆڭۈل تارتسا، ئۇنى بولىدۇ، بولمىسىچۇ بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ ئەمدى. مانا ئاللا تائالا ھەممىمىزنى مۇشۇ قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا بويىچە ئەمەل قىلغان ھەقىقىي تەقۋا، مۇتتەقى مۇسۇلمانلاردىن قىلسۇن. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇ لىللاھى رەببىل ئالەمىن.